ئۈرۈمچىدىكى چېغىدا رامىزاندا ئايالىم ۋە بالامنى يوقلاپ كەپتۇ. ئەنە شۇ كەتمەنلەر قاش دەرياسىنىڭ شوخ تاغ سۈيىنى ئىلى ۋادىسىدىكى بۇ ئېسىل زېمىنغا باشلىدى. جان كەڭرى دوستۇم يېتەر ھەممىگە، ئادەمگە ياراشماس سۆڭەك تالاشماق. سىزگە ئوخشاش پىداكارلار كۆپەيسە ئىشلىرىمىز ئاسانلىشىپ كېتىدۇ. بۇرۇنقى زاماندا بىر پادىشاھ ئۆتكەنىكەن. باھار شامىلىنىڭ تەپتى بىلەن بالاساغۇن شەھىرى يېڭى باھارنى كۈتۈۋالدى. جۈمەكتىن چىققان سۇ دائىم بوشلۇقتا لەيلەپ قالىدۇ. ئايال دېمەك ھاياتلىق يىلتىزى دېمەكتۇر، ئايال دېمەك گۈزەللىك پەرىشتىسى دېمەكتۇر. ئۇلار شۇ تەرىقىدە مېڭىپ ئەگرى-بۈگرى كەنت يولىغا ئۇلاشتى. مۇنداقلا بىر ئىتتىرىپ قويسام يىقىلىپ كەتتى. مېنىڭ باشقىلارغا ئەقىل ئۆگەتكۈدەك سالاھىيىتىمنىڭ يوقلۇقى ئېنىق. سەتلەشكەن قاغا قېرىنداشلىرى ئارىسىغا قايتىپتۇ. ئۇ پېشانەمدىكى تەرنى كۆرگەن بولسا كېرەك، مەندىن قانچە ياشقا كىردىڭىز دەپ سورىدى. پىرىنسىپ دېگىنىمىز تەبىئىي قانۇنىيەتلەردىن ئىبارەت. ئاغزىمغا بىر گەپ كەلگەن، ئۆزۈمنى بېسىۋالاي. بۇنداق ئېنىقلىمىلارنى ئوتتۇرا تىرناق ئىچىگە ئالىمەن. ھەر خىل ئۆسۈملۈكلەر ئۇرۇقىنىڭ ئۇخلاش دەۋرىنىڭ ئۇزۇن قىسقىلىقى ئوخشاش بولمايدۇ. بالا يىغلىمىغۇچە ئانا ئەمچەك سالماس. ئادەتتە مېنىڭ چۈشلۈك تامىقىم ناھايىتى قۇۋۋەتلىك ھەم ناھايىتى ساغلام. ھەييار تېلېۋىزىيە دىكتورى بۇ ئىشنى تېخىمۇ كۆپتۈرۈپ چاقچاققا ئايلاندۇردى. لېكىن ھەددىدىن زىيادە بەتخەجلىك قىلىپ كېيىنكى ئۆمرىنى غۇربەتچىلىكتە ئۆتكۈزگەن. يەنى بۇ ئۆسۈملۈكلەر ھەرگىزمۇ خاتالىشىپ قالمايدۇ. رىقابەتچىمىزنى ئۆزىمىزگە بېسىم ئېلىپ كېلىدىغان چوڭ تاغ دەپ قارىشىمىزنىڭ ھاجىتى يوق. پەقەت كىچىك قارلىغاچلا ئەنقانىڭ سۆزىنى ئەستايىدىل ئاڭلاپ ئولتۇرۇپتۇ. ياسىن بۇ گەپتىن لاسسىدە بولۇپ ئىچى تىتىلداپ كەتتى. غۇرۇرى قاتتىق ئازارىدى. شىلدىرلىغان ئېرىق سۇلىرىنىڭ ئاۋازىنى ۋە بەزى دېڭىز دولقۇنلىرىنىڭ شاۋقۇنلىرىنى ئەسلىتىدىغان شېئىرلىرىڭىزنى ھەر زامان ياقتۇرىمەن. ئەمما ھەر بىر ئوقۇغۇچىنىڭ نەتىجىسىنىڭ ئۆزگىرىش ئەھۋالىنى تەھلىل قىلىش ئانچە ئاسان ئەمەس. دەسلەپ بالىلار يۇقۇملانغان، كېيىن چوڭ ياشتىكىلەرگە تارقالغان. نېمانداق چىرايىڭىز بۆلەكچە بولۇپ كەتتىغۇ. ئەل يولىدا كۈچ چىقارماي، ئاھ پىغان چېكىدىغان يىگىتمۇ بولامدۇ؟ قۇشمۇ دانسىز ئۇچالمايدۇ، قۇرۇق تاغار ئۆرە تۇرمايدۇ. ئازراق بىر نېمە يەۋېلىپ ماڭسىلا. ئۇيغۇر يازغۇچىسى مۇھەممەتجان راشىدىننىڭ تېنىگەن كۆڭۈل ناملىق پوۋېستى. ئۇلار ماھىيەت جەھەتتىن پەرقلىق بولغاچقا بىر-بىرى بىلەن بىللە تۇرالمايدۇ. بۇنداق توقۇنۇشتىن سالاچىلىق تۆرەلمەيدۇ. بۇنداق توقۇنۇشنىڭ دەللالغا، سالاچىغا ھاجىتى بولمايدۇ. دېھقاننى ئىنسان قىلىپ تونۇتقان بۇ ئۇلۇغ ئىش خوجامغا ھە دېگەندە ئېغىر تۇيۇلدى. ئوغلى ئاپىسىغا ھەيران بولۇپ، ئەتراپىنى چۆگلەپ، يوتقاننى دەسسەپ، ئويناپ يۈرەتتى. مانا بۇ ھېلىلا كۆرگەن قاباھەتلىك چۈش ئىدى. بىزمۇ باشقىلارغا كۆيۈنۈشنى ئۆگىنىۋېلىشىمىز لازىم. قارىسام بىر قىسىملار تۈگسەن جېنىم بالام، نېمە غېمىڭ بولسا ماڭا دېگەن. ئەقىل ئۆزگىرىشلەرگە ماسلىشىش ئىقتىدارىدۇر. ئۇلار پىكىر قىلىشنى، ئىجاد قىلىشنى، ئەمگەك قىلىپ بايلىق يارىتىشنى تاشلاپ قويمىدى. تەمكىنلىك، ئالىيجانابلىق ئەقىلنىڭ ئىشى. بۇ ھەر قانداق مەستانىدىن ئېشىپ چۈشكۈدەك مەستانىكەن. ھارماڭ دېسە ھاپاش بوپتۇ. تاغ ئۈستىدە نەزمە ئوقۇپ مېنى مازاق قىلىۋاتقان قايسىڭلار؟ گاداي بولساڭ شەھەر تالاش. ئۇزاق ئۆتمەي ئۇ بىر ئوقۇتقۇچى يېتىشتۈرۈش مەكتىپىدە قارا خىزمەتچى بوپتۇ.
تۇرمۇشىمىزدا ئىسراپچىلىق نېمانداق ئېغىر. مىسىر، لىۋىيە، ئالجىرىيە، ماراكەش، سۇدان، سومالى، كامېرون، كېنىيە. يىراقتىن قارىسا بۇ دەرەخ شاھ ھارۋىسىنىڭ ئۈستىدىكى سايىۋەندەك دۈبدۈگىلەك كۆرۈنەتتى. يۈز-كۆزلىرىگە توپىلىق يولنىڭ ئاچچىق شور توپىسىنىڭ قونۇۋېلىشىدىن ئەنسىرەيتتى. ئېلان قىلىنىش ۋاقتىغا قارىماي قەيەرگە يېڭىلغاندۇ دەپ ئىزدەپ كېتىپتىمەن. باتۇر چامدايدۇ، قورقۇنچاق توختايدۇ. ئۇ ماڭا تىكىلىپ قارىدى. كاللىسىدىن كەتمىگەندۇ ئۇ سەتەڭ، قالغانلار تەڭلا ئاۋاز قوشتى. رەمچى سالىدۇ رەمنى، كۆڭۈلگە سالىدۇ غەمنى. ئاتا-ئانىلارغا قانچىلىك مەدھىيە ئوقۇساق ئازلىق قىلدۇق. دەسمايى سالمايلا پايدا ئالىمەن دەيدىكىنا ماۋۇ بالا. بۇنداق شەكىلدىكى ھەرىكەت ئىلگىرىلىمە ھەرىكەت دەپ ئاتىلىدۇ. دادام بىلەن بىللە ئۈرۈمچىگە بارغاندا شۇنداق كۆپ جايلارنى ساياھەت قىلدۇق. ئۈستىمىزدە ئېغىر تاغ بار. ئۇنى ئاغدۇرۇپ خەلقىمىزنى يورۇق كۈنگە چىقىرىش سىلەردەك ياشلارنىڭ ۋەزىپىسى. ھازىر يېشىللىققا پۈركەنگەن قىزىل تاغ باغچىسىغا ئايلاندى. ئۇ دېرىزىدىن نۇرىينى چاقىردى. Allah bu kızını sağ-salamet uydakiler bilen görüşüşke nasip kılsın. Hava ısıp, yerler kökürüşke başladı. Şu tapda əcrimge yarışa rahitini körüvatımen. Şununğa işinişimiz lazım ki, bizde her qandaq işini qılalaydigan tuğmu qabiliyet var. Eng uzun içki quruqluq daryosi Sir daryosi, unadan qolsa Ammo daryosi. Üzüm sıqış maşinisi bilan metal pul chiqarish mashinasini birlashtirib, yangi mashina yasadi. Bekatga yetib boray deganda avtobus mengib ketdi. Sen bizga nur va harorat bag'ishlayding. Uning beshida g'am. Shu turqida qizi dada deb yig'lab kelqib qoldimikin? Tushda mahallamiz bo'lakchila jonlanib ketadi. Do'stlari bilan ilm, yangiliklar ustida talashish qanday qiziqarli, ha? Aşu tornamini qo'ldan berib qo'yganға bәkli o'kimiz jumu. Muxtarbay odam qudratining ulug' ekanligini shu qatim ko'rdi. Qaq saharda chillab kishilarni bexotliq va beparvarlik uyqusidan uyg'otadigan xo'rozlar zodi naga ketdi. Jiddiy ish barmidi yoki tunugun kishmi? Siz bilan tansa o'ynaganda esimda bek qoptikansiz. 3 bulungning 3 egizligi bir nuqtada kesishadiganligini 2 dan ortiq usuldan foydalanib isbotlang. Uningga naqsh chiqarib o'ldirish toza muvofiq emas. U tipik shalg'ut zihniyat ideyasi bilan uyushib etilgan bir programmatistchi kapital feodalist. Tok qalamni ishlatganda odam badanidan o'tadigan tok 25 milliy amper bo'ladi. Ba'zi odamlar yurak ritmi tezlab ketish kesiliga giribdor bo'lib, davomli dori ichib turish kerak. Shakllar chambar, 3 bulung, kvadrat, tik 4 bulung, romba, trapesiya, parallel 4 taraflik. Undaq emasdi. Qalaymaqan narsa yo'llamsangizlar, undaq bo'lmaydi. Chunki u hammadan bak tushangani she'rning ahli edi. Odam kuchi boyligi korxonaning eng muhim boyligi. Diqqat qilsangiz bayqaysizki, eng odatdagi o'lchopningmi xunjisi bor. Əxlaqlıq yaxşı adamlar məxluqatlarning eng yaxşısıdır. Adalatsiz adamlar məxluqatlarning eng nachırıdır. Atalmasang o'qingdan, tichalmasang po'qingdan ko'rma. Ko'kirkimga sig'mayotgan yuragim o'z o'rnidan yana bir rat qo'zg'alib ketgandek bo'lindi. Uzoq o'tmay buvay olamda yetibdi. Yangilarga rahmat o'qildi, jangoh bilan unutildi o'qiya. Bu pullarni topdingiz, ya muallim?
u odamning holiga yechilgan bo'pti. ھەقىقەتەن قالتىس يېزىپسىز. سۈپەتلەشكە باشقا سۆز تاپالمىدىم. بەقەسۇم تون كىيگەن 30 ياشلار چامىسىدىكى ئاق پىشماق ئادەم ئاق بوز ئاتنى يورغىلىتىپ كىرىپ كەلدى. ھەر بىر ئائىلە تېررورغا تەييارلىق سۈپىتىدە ئۇلاغلىرىنى تېخىمۇ ياخشى بېقىشقا باشلايدۇ. چوققا تامان يامىشىپ كەپتۇ قايتا ھەرىكەتكە. نېمە دېسەڭ شۇنى ئاڭلايسەن. ئۆيگە قايتماق بەك تەس بولۇپ كەتتى دېسە. بوپتۇ، شۇنداقمۇ دەيلى. مەتتۇرسۇننىڭ لەۋزىگە مەن ئىشەنگەنمۇ بولاي. ئەمما باشقىلار ئىشىنەرمۇ؟ ئائىلىدە، جەمئىيەتتە، دوستلار ئارىسىدا ئوبرازىمىز ۋە تۇرمۇشىمىزنى ئۆزگەرتىشتە بىزنىڭ ئاكتىپلىقىمىز لازىم بولماسمۇ؟ مانا ھەقىقىي ئايال دېگەن، مانا ھەقىقىي مۇھەببەت دېگەن. شۇنداق. شۇڭا ئۈزلۈكسىز تىرىشىش ۋە ئۆزىگە ئىشىنىش بەك مۇھىمدۇر. Siz Ayşe mədimizni sət desəniz boladıkən, mən sizni sət desəm bolmamdıkən? Köyləlmىگەن halınğa hicayma. قەشقەرنىڭ قىشى ئاز، سوغۇق ئەتى ياز. Kun bo'yi mukofot lo'nqisini ustidan tushirmabdi. Biz bugun kecha shaharga qaytib, Rahimjon bilan maslahatlashaylik. Osmoni London ochiq ko'rmakka, kechini ro'shan yulduzim bo'ldi. Uning apisi tugab ketgandan keyin men uni aklivilib, bola ishchi qilib oldim. Qashqar Uyg'urlar eng ko'p o'ltiraqlashgan bir qadimiy shahar. Alpü desa buvan chiqadi. Hatto ilm izlab ko'p qatim Ko'ngar shahriga eshak minib borgan. ئۇ تاختاي پەلەمپەيدىن كۆتۈرۈلۈپ زالغا كىردى. ئايالى ئۆي ئىگىسىنىڭ نېنىنى يېقىپ، كىرىنى يۇيۇپ، ھويلىسىنى سۈپۈرۈپ قىشنى ئۆتكۈزۈشكە كۆندى. قۇربان ھېيتمۇ كەلدى. بەدەننىڭ پاكىزلىقى ئادەمنى جۇشقۇن، روھىنى كۆتۈرەڭگۈ قىلىدۇ. تۈرلۈك يۇقۇملۇق كېسەلدىن يىراق قىلىدۇ. Yuqorqidek paketlar nihoyat ko'p bo'lib, qadamla bir uchrab turadi. Ming kishi o'zgargan bilan ming'asi o'zgarmagan. Kechiring degan so'zni bu yerga u tarqatdimikin? ئەتىگۈن سىزمۇ بىرەر ناھىيەنىڭ چارۋا مال پونكىتىغا ئىشقا چۈشسىڭىز، سىزمۇ شۇنداق قىلىسىز. بىراق شۇ كۈنى كەچقۇرۇن بالىلىرىنىڭ ئاپىسى 3 ياشلىق قىزنى يېتىلەپ كىرىپ كەلدى. قەلبىڭىزنى كەڭرى تۇتسىڭىز، ھەممە ئىشلار شۇنچە ئاددىي، ھەر بىر ئادەمنىڭ ئۆزىگە تەۋە بەختى بولىدۇ. U yo'l bo'yi manga qiziq paranglارنى qilib mangdi. İlim bilen nicat tap, мәңгү yaşnaysan. Bu mashina odam yerga tushib qolgan mevalarni yesila o'z ishini davomlashtiraverdikən. 1928 yili yoz Gorki shahrida turuvotibdi. Bir kun o'tdi, o'limga bir kun yaqinlashdik. Hayot ma'nilik o'tish uchun saf vijdon va do'stlik kerak. Bu chog'da ahvol sal yaxshilashishga boshladi. Ayni yillari o'zimiz qo'l silib yasagan mushu o'yinchoqlar bilan qaltis ko'ngillik o'ynaydik. Bu yerda hech ish bo'lmagandek ko'rinadi. Mening diqqatimni alohida tortqani ranglik paxta bo'ldi. Xush ovoz qushlar uchib kelib, bu qaylilarga uv soldi. Satirash boshqa qaraydi, yamoqchi oyoqqa. Mang, to'la gap qilmay qo'ylarni beqib ko'r. Shu onda sher tuyuqsiz g'azablanib uningga etilibdi. Lekin nimishqikin siz ketib, u yerda bir kunmu ishlagim kelmadi. Siz degandek odatdagilar qoldi. Yaqindan beri to'la ichilmas bo'lib qoldi-ku. Bir narsaga butun vujuding bilan berilsang, butun dunyo sana yordam berdi. Shu yotqinicha uyg'onmadi. U ertasi sim karavotda uyg'ondi.
Vaqt bek qimmatlik. Arxeologiyalik materiallarning o'zimi bir xil tarixiy hujjat hisoblanadi. Sarangның оңы yo'q, çalmaның qo'ng'i. Arzu-armanlar uchun ko'rsatilgan tirishchanlik cho'qim bizni go'zal kelajakka yetkazdi. Voy, bek kulisizg'u. Sabiha xat yezib etibdi, kichiki uxlab etibdi. Qumliqqa ishkirlab kirgan siri to'g'raqlar g'oyib bo'ldi. Ularning taqdiri qandoq bo'pti? Unda qilmasa, bir uyrilsila laylab qoladi. U asqatmaydigan matematika bilan hapilishadigan ruhiy kasalga aylandi. Mehmon oldida oila a'zolaringizdan birarni dushkanlab yoki ayblab va yoki qattiq so'zlarni qilib salmang. Gap o'zimizning tirishchanligida. Mushundoq ketaversak, davrimizning keyinda qolganimiz qolganda. 30 o'g'il mashripi ila rayonidagi Uyg'urlarning yerlik mashripi. Bir kun burun terisang, 10 kun burun yig'asan. U chog'da hozirgidan farqliq yangi ziddiyat va ixtiloflar o'tirg'i chiqishi mumkin. Uningdan tikilgan kiyimlarmi ajoyib alohidlikka ega deb davrang sapdi. Shu topda Urumchi go'yoki Navoiy ustamning qizitib tayyor qilgan to'nurg'ila o'xshab qoldi. Shundaqdimi qo'rsqini to'yg'izolishi hech bir kapolatga ega emas ekan. Ajab esil xush xabar elib kelding. Eg'izingga navat. Bu madaniy yodigarliklar birligini muhofazat qilg'uchi qarorgoh, sig'ing'uchi qo'rg'on, umlikni ishga oshirishdagi umid qal'asi. Bizning maktabdagi 6-yillikda o'qiydigan bir bolaning puti sinib ketibdi. Adaş, sen de baqa, ben şundaq satmı? Newton qonunlarini asos qilgan klassik mexanika uzluksiz taraqqiy qilib, zo'r natijalarga erishdi. Uning tuvang qarishi bilan qizning yuqori qarishi birla vaqtda to'g'ri keldi. Sag'inishliq salom xat. Bu bir semiz qo'z ekan-ku, meni yeb olg'in deb etilib kelayotgan o'xshamamsan? Ularning esil fazilatlari bizga odam bo'lish yo'llarini ko'rsatib beradi. Şuңa konularda çaçqan suni yığıp algıl bolmaydı degan gap bar emasmi? Undaq emasdi. Bu xabar ishonchlikmi? Ata maktabga bormayman. 30 o'g'il mashripi atiyazliq terilg'i boshlang'icha davomlashadi. Xotining aqlliqkan. Bir yoqdan ishlagach, bir yoqdan seni ko'zitib turdi ekan. O'zbekiston Jumhuriyati bo'lsa Osiyoga joylashgan bir davlat. Ko'p xotini olgan eski tuski yig'ar, ko'p erga tekkan yotqan ko'rpa. Agar undaq bo'lmasa, undaq yashaganning hech qanday ahamiyati yo'q. Otni tepmaydi dema, itni tishlamaydi. Shundaqdimi ikki professorning g'ayvat qilishi menga bek g'alati tuyuldi. Necha yoshga kirdingiz demsiz? Nafsi yo'q sulton bo'lmas, yoqasi yo'q chapan. Mushundaq ulug' kunlarning uzun bo'lishini umid qilman. Sizmi tush va xiyollaringizni amaliyotga aylantira olasiz. Oxirida Farida ismli tatar qizning yordami bilan Rahimjonning uyiga u birma-bir bordi. Ba'zilari cho'plikdan nimalarnidir izlayotdi. Umu vazirga o'xshashla dastigahda hech narsa ko'rolmabdi. Quloqni ko'p ko'lash salomatlikka ziyonliq. Ahamiyatsiz talash-tartishdan saqlanaylik. Bütün sinfdagilar arqon tartish musobaqasining g'alabasidan gulqog'alari ichilib ketdi. Bovam cho'qim bizni bek yaxshi ko'rdi. Abdur vafot bo'lib, 30 yildan keyin nashr huquqi oxirlashadi.
چۆلدە تەشنالىق يامان، يولدا يالغۇزلۇق. سەن بالا مەن سالا، ئاتقا بوغۇزنى كىم سالا. ئىنسان چىن قەلبىدىن كۈلەلىسە، ھاياتنىڭ مېغىزىنى چاققان بولىدۇ. يېرىم سائەتتىن كېيىن تور ئوڭشالدى. ھويلا ئارام، ئېتىز داللارغا نەزەر سالسىڭىز، ھەممە يەر يېشىلچىلىققا تولدى. ھەر جۈمە كۈنى تاڭ سەھەردە مازارنىڭ ئۈستىگە چىقىپ بۇقۇلداپ، ئۈنلەپ نالە قىلىدىكەن. مۇشۇ كۈنلەردە بەك چارچاپ كېتىپلارمەن جۇمۇ. ساشا ئۇياققا بۇياققا قارىدى، ئاندىن ئازغان چېچىكىگە كۆزى چۈشتى. قىزىم ساڭا ئېيتاي، كېلىنىم سەن ئاڭلا. بۇ گەپلەرنى ئاڭلاش بىلەنلا تاقىر پېشىدىن تارتىپ قۇلاقلىرىغاچە ھۈپپىدە قىزىرىپ كەتتى. ئۇ تىت-تىت بولۇپ كېتىپتۇ. ۋەتەنگە مەنسۇپلەنمەك ۋاپادارلىقتۇر. ۋەتەنگە خىزمەت ۋاپادارلىقتۇر. ۋەتەنگە پىداكارلىق ۋاپادارلىقتۇر. قاسىمنىڭ دادىسى بىزگە ھېكايە ئېيتىپ بەردى. شۇنىڭ بىلەن كىتاب شۇ بويىچە نەشر قىلىندى. شۇڭا ھەممە ئىشنى نۆلدىن باشلاشقا توغرا كېلەتتى. ئۆزۈم ئېرىشەلىگەن پۇرسەتنىڭ ھەممىسىدىن تولۇق پايدىلىنىپ، ئالدىمغا كەلگەن ھەممە نەرسىنى ئۆگەندىم. بۇ بىزنىڭ باش شىركەتتىن تارقاتقان ئېتىبار باھالىق كارتا. دەل شۇ چاغدا مەكتەپ ئىشخانىسىنىڭ ئالدىنى سۈپۈرۈۋاتقان ياش قىنا خىزمەتچى يۈگۈرۈپ كەلدى. ئىشىكلەرگە قۇلۇپ سېلىنىپ، ئۆي-ئۆيلەردە ئادەم قالمىدى. كەتمەن ساماندىن قورقىدۇ، ئادەم ياماندىن. ئەڭ دۆت كۆرۈنگەن ئادەم ئەمەلىيەتتە ئەڭ ساق بولارمىش. تام تېشىپ تېرىق ئاپتۇ، مۇز تېشىپ بېلىق. دارۋىن ھەر خىل ھاشاراتلارنى تۇتۇپ كېلىپ قايتا-قايتا كۆزىتىدۇ، سېلىشتۇرىدۇ، ئاخىرى بۇنىڭدىكى سىرنى تاپىدۇ. چۈشتە مەن ئۆيگە قايتىپ، ئەمگىكىڭنىڭ بەدىلىگە كەلگەن ئىسسىق تاماقنى يەيمەن. ئاتالارنىڭ جەڭلىرى ئۆچمەيدۇ تارىخ بەتىدىن، نەسلى قالدى جەڭگاۋەر، بىز ئۇنىڭ ئەۋلادى بىز. كىشى قانچە يۈكسەلسە، باش ئاغرىقىمۇ كۆپىيىدۇ. مەن تارىم بويىغا بېرىپ ھارماي-تالماي ئىشلەيمەن. ئالدىدا قول قىسىشار، ئارقىدا تاش ئېتىشار. شۇڭا بىز رادىيونىڭ پاتېنت ھوقۇقىنى تەلەپ قىلماي، خېلى جىق بايلىقتىن ۋاز كەچتۇق. ھېلىمۇ ئىنسانلار خەت ۋە قەلەم، قەغەز دېگەنلەرنى كەشىپ قىلىپ قويغان ئىكەن. مەن زادى مۇشۇ كۈننى تىلەپ تاپتىم. نېمە كۆرسەم ئەمدى ھەق دەيمەن. ئېينىشتىيىن ئوتتۇرىغا قويغان لوگىكىلىق تېپىشماق. سائەت قانچىدا كۆرۈشىمىز؟ ئىشىكتىن كىرىپلا تامدىكى رەسىمگە كۆزۈم چۈشتى. بۇ شەھەردىكى ئاھالىلەر بۇلغانغان ھاۋادىن ساقلىنىش ئۈچۈن كوچىلاردىمۇ ماسكا تاقاپ يۈرىدۇ. بۇ شەھەرگە كەلگەن ساياھەتچىلەر بۇ يەرنى كۆرمەي كەتمەيدىكەن. ياخشى چىقىپتۇ، ياخشى يېرلىرىڭىز ئۈزۈلمىگەي. پويىز قوزغالدى. قارلىغاچلار قاچىلانغان پويىز ئىنسانلارنىڭ دوستلۇقىنى ئېلىپ يىراقلارغا يۈرۈپ كەتتى. ئۇ ياسىننى چوقۇم مەسخىرە قىلىدۇ. مەن تۇنجى قېتىم باشقىلارنىڭ ئۇسسۇل ئوينىغىنىنى كۆرۈپ، ئۇلاردىن تاشقى پىلانېتا ئادىمىگە ئوخشايدىغاندەك ھېس قىلدىم. بۇ دەپتەرنىڭ بەتلىرى قان ۋە كۆز يېشى بىلەن بويالغان. يارايسەن، ۋاي غەزەل. دادىم سېنى يېمەكلىك كۆتۈرۈپ كەل دېسەم، بۇ يەردە ئۇخلاپ يېتىپسەنغۇ. ئالتۇن كۆرگەندە پەرىشتە يولدىن ئېسىپتۇ. سېرىق ئاغمىخان، سېرىق ئاكاتسىيە دەپمۇ ئاتىلىدۇ. لېكىن ھەممە خوتۇننى بىر تاياقتا ھەيدىگىلى بولمايدۇ. ئۇ ئېگىز ئورۇق قۇتۇم چەكەرەك، كۆزەينەك تاقىۋېلىپ خىيال بىلەن يەرگىلا قاراپ ماڭىدىغان ئادەم. بۇ ئىش تازا ئادەمنىڭ ئەقلىگە سىغمايتتى. بىر كۈنلەرگە بارغاندا، سەنمۇ چوڭ بولىسەن،
موماڭغا ئوخشاش قېرىيسەن. ئاتموسفېرانىڭ بۇلغىنىشى ئىنسانلارنىڭ سالامەتلىكىگە بىۋاسىتە تەھدىت سالىدۇ. خوتۇنسىز ئەر، قىرسىز يەر. بىرلا سۆز تومۇرىدىن تۈزۈلگەن پېئىل تاغ پېئىل دېيىلىدۇ. مەن تەنەپپۇستا دوستلىرىم بىلەن توپ ئويناشقا ئەڭ ئامراق. بىز بازارغا بېرىپ پائالىيەتكە لازىملىق يېمەك-ئىچمەك، قاچا-قۇچىلارنى سېتىۋالدۇق. ماۋۇ يەردىكى ئۇن بىلەن ئىككىسى ئىككى دۇنيا ئىكەن. قەشقەر يوپۇرغا ناھىيەسى سىيەكىسى 4-نچى كەنت 4-نچى مەھەللىدىن. 7 يىللىق تۈرمە ھاياتى ئۇنى باشقىچە بىر ئىنسان قىلىپ يارىتىدۇ. ئاپلا، ئاچقۇچ ئىچىدە قېلىپتۇ ئەمەسمۇ؟ قەشقەرنىڭ قىشى ئاز، سوغۇق ئەتى ياز. بۇ تەڭلىمە ھەقىقىي يىلتىزغا ئىگە ئەمەس. ياغلىق تاشلاش، ئاق تاش، كۆك تاش قاتارلىق ئويۇنلار مەھەللىمىزنى تېخىمۇ جانلاندۇرۇۋېتىدۇ. ھېچقانداق خاتالىق ئۆتكۈزۈپ باقمىغان ئادەم، ھېچقانداق يېڭىلىقنى سىناپ باقمىغان ئادەم. ئەگەر مەن بۇ يەردە بولغان بولسام، جەزمەن بۇ يولنى ماڭغان بولاتتىم. نېمىلا دېگەن بىلەن تور بېكەتلەر ۋە تور رادىيو ئىستانسىلىرى ئاكتىپ تور ئۇلىنىشى بولمىسا تارقىتالمايدۇ. سىزگە ئوخشاش پىداكارلار كۆپەيسە، ئىشىنىمەنكى ئۇزاققا قالماي ئوقۇش يېشىدىكى ھەممە بالىلىرىمىز مەكتەپتە ئوقۇيالايدىغان بولىدۇ. نۇرغۇن ياشلار كىلىمات ۋە ئېنېرگىيە مەسىلىلىرىگە ئاكتىپ قاتنىشىشقا باشلىدى. مېنىڭ تىلىم مەۋجۇتلۇقۇمنىڭ كاپالىتى ۋە ھىمايىچىسى. شاخلارنى سىلكىتىپ باقمىدىم تېخى، پاتقاقلار چېچەكلەپ كۆيمەكتە مەغرۇر. نوبېل مۇكاپاتى ئىلىم-پەن دۇنياسىدا ئەڭ يۈكسەك نەتىجىنى قولغا كەلتۈرگەن ئالىملارغا بېرىلىدىغان مۇكاپات. شائىرنىڭ شېئىر ھەققىدىكى قاراشلىرى ئۆزگىچە ئىدى. ئۇلار قۇشقاچ بالىلىرىدەك چۇرقىرىشىپ، كىيىكتەك سەكرىشىپ ئۆتكەندە، مەھەللىمىز كۆڭۈللۈك بالىلار دۇنياسىغا ئايلىنىدۇ. لوندوندىكى قەشقەر كوچىسى. ئەگەر سىز دىندار ئادەم بولسىڭىز، سىزنىڭ خۇسۇسىي ئېتىقادىڭىزنىڭ ئۆزى روھىي چېنىقىش بولىدۇ. مەن ئەمدىلىكتە مۇنداق ئاجىزلىقلارنى بىر چەتكە قايرىپ قويدۇم. قارىغاي ئوق يىلتىزلىق، ياغاچ غوللۇق، سوغۇققا چىداملىق، ئېگىز ئۆسىدىغان ئۆسۈملۈك. چۆل جەزىرە دېگەن ئاتالغۇ ھەر بىر مەكتەپ بالىسىغا تونۇشلۇق. قولۇمدىن كېلىدىغانلا ئىش بولسا ئەلۋەتتە. سىلەرنىڭ زىممەڭلاردىكى يۈكنى ئازراق بولسىمۇ يېنىكلىتىشنى خالايمەن. مەنمۇ ئايغا قارىسام ئانام ئېسىمگە كېلىدۇ. يۈرەك تاجسىمان قىزىل قان تومۇر كېسىلى ۋە ئۇنىڭ ئۇشتۇمتۇت قوزغىلىشىغا قانداق دىياگنوز قويۇلىدۇ؟ قىزلىرىم مەكتەپ ئوقۇغۇچىلار فورمىسىنى بەك ياقتۇرۇپ كىيەتتى. خىجالەتچىلىكتە ئۆزۈمنى سىغدۇرىدىغان جاي، پۇشايماننى ئالىدىغان قاچا تاپالماي قالدىم. ئانا تىل بايرىمىمىزغا مۇبارەك بولسۇن. ھۆرمەت قىلساڭ ھۆرمەت كۆرۈرسەن. ئەمما يېشى 40تىن ئاشقان بولسىمۇ تېخى پەرزەنت يۈزى كۆرۈپ باقمىدى. پۈتۈن سۈرۈك ئەر تۇرۇپ ھېچ بىر ئىشقا قول تىقمىغان. ئالدىنقى ھەپتە 3 شەھەرنىڭ ھەر قايسى بېكەتلىرىدە تەشۋىقات ۋاسىتىسىنى تارقاتتۇق. بىز كەچ سائەت 10لاردا يېتىپ باردۇق. ئەلۋەتتە بۇنداق شان شەرەپلەرنى ئۇنىڭ توختاۋسىز تىرىشچانلىقى ۋە ئىزدىنىش روھىدىن ئايرىپ قارىغىلى بولمايدۇ. بۇ تاغ ناھايىتى ئېگىز بولغاچقا، تاغ چوققىلىرى قىشمۇ ياز قار-مۇز بىلەن قاپلىنىپ تۇرىدۇ. بۇ تالاشلار بەزىدە دوستلارنى ئازارلاشتۇرۇپ قويىدۇ، لېكىن ئۇ يەنىلا كۆڭۈللۈك. ھەممە يەر ئاق، قىزىل، ھال چېچەكلەر بىلەن پۈركەنگەن ئىدى. قىلچا چۆچۈرە يېسە ئىچىدە ساناپ يەر. گەرچە قۇياش بىزدىن ناھايىتى يىراقتا بولسىمۇ، بىز بىلەن بولغان مۇناسىۋىتى ئىنتايىن قويۇق. مانا ئەمدى ئۆيلىرىگىمۇ ئىگە قىلغىلى تۇرۇپلا. ھاشىم دوغىلاق ئەنسىزلىك ئىچىدە ئىشىنىمۇ تۈزۈك قىلالماي، خېرىدارلارنى نەچچە قېتىم قاچۇرۇپ بولدى. يېقىندا ئوغلۇمدا بولغان ئۆزگىرىشلەرنى كۆرۈپ،
uni ish qiladigan bo'lib qolgandek his qildim. Hozir mazkur app do'konida e'lon qilinishini kutib turmoqda. Мен мәктәптән кайтып өйгә манган вакытымда даим бувамның гүлгә су куйватканлыгын күрәмен. Bir pivo botilkasi tövəndəki əhvallarda sirkiliş küçüge uçuramdı. Sag'risiga tarsildab tetiyotgan tayoqqimi pisand qilmasdan goh-gohida bir izda to'xtab oladi. Voy, bu nim bo'lg'ini? Ularning degani bilan o'xshash chiqmadi-ku. Xalqimizning taqdiri haqida uzoqdan-uzoq o'ylarga cho'kdim. U yigitlik silofatining muhim belgisi deb qaraladi. Ishqilib, Madrid diqqat qilmasa putlashib ketarmikin? Sizning mundaq qilishingizning men uchun kirayti chaqliq. Yaponiyaga bir haftalik xizmat bilan bordim. Ba'zida o'ltirib xiyolga cho'milib ketatdim. Tunji xatni mening yozishimga to'g'ri keldi. Atdan tush. Xaltar atni g'ini o'g'ri bo'lib ketmasin. Jamila bu savolga to'g'ri javob berdi. Yuqorqi do'stimning va boshqa do'stlarimning qarashlariga qo'shilmayman. U bir matrasning ustida yetib buyruq tushiradi. Kesik piramidaning hajmini qanday hisoblaymiz? Hozir biz yaqin do'stlardan bo'lib qoldik. Uning lag'iri titraydi-yu, ovozi chiqmadi. Uning mushtumlari o'zligidanla chim tugildi. Talog'a chiqamsan, toqqa chiqamsan, o'zi ruxsat bersin. Aytgan so'z, otgan o'q. Yarning surtiga qarama, xulqiga qara. Anlasam məktəblər şəhərimizdəki ən yaxşı məktəb ikən. Tən ayrımlıq sanlar arqama-arqılıqı degan nima? Qancha qatim saqchixona kirib qolganimni bilmayman. Hayır, bu növbət seni keçiray. İkinci bundaq bolmağır işlarni qilma. U praktikant matros bo'lib, texi bir bola edi. O'zgartish menga nisbatan haqiqatan oson emas. Ko'ngildan ko'ngilga yo'l bor. U birdam aram elib olgandan keyin xizmat tajribalari to'g'riliq parangni boshladi. Bu qiyin masala dal pul kursining yüzlanishiga oid talash-tortish nuqtasida turmoqda. Mehr-muhabbat mangu davomlashadi. Boshqa narsalar bo'lsa, cho'qim oxirlashadi. Tövəndəki jadvalda berilgan kərlərni yodlab olinglar. Muvaffaqiyat har kuni 1% ilgirlash demakdir. Qachonlardan beri har bir oilada o'tkir paltalar paydo bo'lib qopti. Kun g'arbga egilganda qaytib keldik. Yaxshilar ko'rsa nimaga bo'lsa chidab keldi. Yaxshilar ko'msa bog'lab qo'ysa turmaydi. Bilginki, avamning qarni to'ysa o'kuzdek yotadi. Yoki o'ng'isholmas darajada buzilgan mashinaga o'xshash kardan chiqishi mumkin. Bizning yumaloq tomoq ustilimiz bor. Urumchida jiddiy bir oylik uy topqili bo'larmi? Gülşenning bu yerdagi chiroyliligi uningga satrashgan maymoqlarini sap ko'rsatyapti. Yoshlar o'yinga amroq, qiyirlar uyquga. Yaman yamandan qo'rqidi, ketman samandan. Qalayimqan o'yin tomoshalarining hammasiga qatnashqa chiqmikin, saqchilar izimga tushishga boshladi. Qo'lidagi savatni yerga qo'yib, o'rik terishga boshladi. O'zingiz turishliq rayondagi boshqa binolarni ko'ziting. Ularning ko'pinchisi qanday geometriyalik alohidlikka ega? Ko'ngil-ko'ngildan suv ichar. Tor biti shundoq ko'rkam chiroyli edi. Sətlashgan qağa qeyrindoshları orasiga qaytibdi. Sovet ittifoqiga ketgan bo'lsa, Nuri uningga oqlik tilaydi, baxt tilaydi.
تېرە ئاسراش يۈرۈشلۈكى، قورۇق يوقىتىش ھەم قورۇق چۈشۈشكە قارشى تۇرۇش، تېرىنى يۇمرانلاشتۇرۇش ئالاھىدىلىكىگە ئىگە. مېڭىشنى بىلمىگەن ئۇي قىرنى بۇزىدۇ. پاشا 100 يىل ئۆمۈر كۆرسىمۇ، پىلنىڭ كۆتۈرگەن يۈكىنى كۆتۈرەلمەيدۇ. جاپاكەش مېھرىبان ئاتا-ئانىلىرىمىز ئامان بولسۇن. مۇئەللىم ئۇنىڭ ئائىلە تاپشۇرۇقىنى ئالاھىدە تىلغا ئالدى. قوشماق تەس، ئايرىلماق ئاسان. باشلانغۇچ مەكتەپتە ئوقۇۋاتقان چېغىمدا مومام تۈگەپ كەتتى. خۇشامەتچى بېلىدىن قېرىيدۇ، ماختانچاق ئېغىزدىن. قىز خەتنى لاتىن يېزىقىدا يازماي ئۇيغۇرچە يازغانىدى. باي گۆش يېسە قارنىغا كىرەر، كەمبەغەل گۆش يېسە چىشىغا. بازاردا 1000 كىشى، كۆڭۈلدە بىر كىشى. شۇنداق بولسىمۇ، شامەخسۇت ئاچ كۆزلۈك قىلىپ ھاشار ۋاقتىنى 7 كۈنگە ئۇزارتىدۇ. ئاتىسى بارنى باي دەيمەن، ئانىسى بارنى ئاي دەيمەن. چارچىدى تاشچىلار سېتىلماي بېسىلىپ قالغان تاشلاردەك. بۇ ئىككىسىنىڭ ئۆلچەملىك تەرجىمىسى نېمە؟ ئۇنىڭ يوغان بۇرنى غەزەپتىن مىدىرلىدى. ئۇ ئېھتىمال ئېغىز ئېچىپ 4 ئېغىز كۆڭۈل بايانىنى ئىزھار قىلىشنىمۇ مەقسەت قىلغان بولۇشى مۇمكىن. زارلىغانغا كەلمەيدۇ، قارىغانغا بەرمەيدۇ. نېمە دېگەن مىجەزى ئادەم بۇ؟ تۆمۈر خەلىپىگە زادى ئوخشىمايدىكەن. ئىنتايىن ئادەتتىكى خىياللارغا ئەھمىيەت بېرىش ھەمدە ئۇنى تەكرار مۇلاھىزە قىلىپ تەدرىجىي تولۇقلاش. ئەقىل ئىدراكتىن باشقا بارلىق پەزىلەتلەرنى ئىنسان ئۆگىنىدۇ، ئاندىن بىلىمى يېتىلىدۇ. ئۇ چوڭ كوچىغا چىققاندا ئۇنىڭ يېنىدا 2 ئات قوشقان بىر پەيتۇن توختىدى. چىرايلىقنىڭ ئاقلىقىدىن كۆڭۈلنىڭ ئاقلىقى ئەلا. موللىغا 10 تاياق، نادانغا 1 تاياق. باي تالقان يېگەندە يامغۇر ياغار، كەمبەغەل تالقان يېگەندە بوران چىقار. ھەممە يەرنى ئارىلاپمۇ بوۋاينى تاپالمىدىم. مەكتەپنىڭ ھەممىلا نەرسىسى بىزنى سۆيۈندۈرىدۇ. ئۇ كۈنلەردە قىلىدىغان ئىشلارمۇ كۆپىيىپ كېتىدۇ. لېكىن قانچە يىل، قانچە ئەۋلاد ئۆتكەنلىكى نامەلۇم. ياپونىيەلا ئەمەس، پۈتۈن دۇنيا خەلقى ئۇنىڭ ئېرىشكەن زور نەتىجىلىرىگە ئاپىرىن ئوقۇۋاتىدۇ. دۇنيا ئۇ بىر كىتاب. دۇنيا كۆرمىگەن كىشى كىتابنىڭ بىر بېتىدىنمۇ ئاشالمىغان كىشىدۇر. ئۇ شۇ سۆزنى دېيىش بىلەنلا كۆزلىرىدىن تاراملاپ ياش قۇيۇلدى. ھاشاراتلار: خانقىز، يېڭىناغۇچ، چېكەتكە، قوڭغۇز، قۇرت، سازاڭ، چۈمۈلە، قۇلۇلە. پۇتۇڭنىڭ توغرىلىقىغا قارىما، يولنىڭ توغرىلىقىغا قارا. شۇنداقتىمۇ خان بۇنىڭلىق بىلەن بولدى قىلمىدى. ئادەم تەبىئەتنى قانداق چۈشەنسە، تەبىئەت شۇنداقتۇر. ئائىلىنىڭ گۈزەللىكى ئۇنىڭ ئۈمىدى تولغانلىقىدا. تۇرۇپلا چۆچەكتىكى ئاش قىزنى خىيال قىلىپ قالىمەن. بۇنداق بىر مولۇق سائەتلەرنىڭ ئاچقۇچى كىمنىڭ قولىدا بولسا، شۇنى بىلىش كۇپايە. شۇڭا ئۇلار مەجبۇرىي ئەمگەك بىلەن ياسالغان تاۋارلارنى ئىمپورت قىلىشنى چەكلەيدىغان قانۇنلارغا خىلاپلىق قىلدى. ئاداش، سەن دەپ باقە، مەن شۇنداق سەتمۇ؟ تۈنۈگۈنكى ئېكسكۇرسىيە پائالىيىتىمىزدىن ئالغان تەسىراتىمىزنى يېزىپ ئولتۇراتتىم. باشقىلارغا قىلغان ياخشىلىقىڭىزنى دەررۇ يادىڭىزدىن چىقىرىۋېتىڭ. مېنىڭ ئۈچۈن ئۇ ھەممىدىن ئۈستۈن ئىدى. شۇ چاغدا باشقىلارنىڭ كۆزىنى چاقنىتالايسەن. مەن ئاشخانا ئۆيىگە چىقىپ بىر ئىستاكان قەھۋە دەملىدىم. ئۇلار ھازىر دۇنيانى قانداق ئەقىل، تاكتىكا ۋە ئاماللار بىلەن كونترول قىلىۋاتىدۇ. ئالەملىك تارتىشىش كۈچى قانۇنىنى بايقالمىغان بولسا، بۈگۈنكى سۈنئىي ھەمراھ مەيدانغا كەلمىگەن بولاتتى. خوتۇنى بىلەن بۇ قىزنى سېلىشتۇرغاندا، خوتۇنى يەنىلا چىرايلىق ئىدى. 5 ياش ۋاقىتلىرىدا دادىسى يانچۇقىدىن بىر كومپاسنى چىقىرىپ، ئۇنىڭغا ئويناشقا بېرىپتۇ. بالىلارنىڭ ئانىسى قېرىپ قالدى، ئۇ بولمايدۇ.
Bu kitapning Uyg'urcha tarjima qilingani chiqdimi? Birinchi boshliqimning ishi meninkidan cho'ng edi. İnsaniyet dünyası sudan ayrılgan emas, hem ayrılalmaydı. Bu qizning naqshlarini bakmi yoqtiraman. Agar bu xabarni balduroq anglagan bo'lsam, naq maydondan ko'rardim. ئەتە نېمە بولىدىغانلىقىنى بىلمەيمىز. شۇڭا بۈگۈننى ھەم بۈگۈنكى كىشىلەرنى قەدىرلەيلى. قىلىچ قېنىدا ياتسا دات باسىدۇ. شۇ تاپتا دادام ماڭا رىۋايەتلەردىكى باتۇرلاردەك ھەيۋەتلىك كۆرۈنمەكتە ئىدى. ئۇنىڭ دېگىنى توغرا چىقتى. ئىجادچانلىقى باي ئادەم ھامان ھارماي-تالماي بىلىم ئېلىپ بىلىمنى ئاشۇرىدۇ. Padişahны сәл сүр бесіпті, чүнкі оныңға пұқраларның гепі тоғырдәк tuyuluptu. Ліпілдап күйіватқан шам өйні ғуа yo'rtib turatdi. Vaqtınız bolsa bir qarab baqamsiz? Nima uchun resim yollasam yollanmaydi? Qahrlanish bilan g'azab odam uchun yovuz narsa. Men tunji naqshamni pak do'stlik temalaridan boshladim. Momayga qahvani buyurtib etib, tozliq uyini ko'rib chiqish maqsadida tozliq uyiga kirdim. San cheklimsi barmı? U gruppadan bo'lmaganlarmı qatnashsa bo'lamdi? Ko'zimga qorong'ulik tiqildi. Musa tağa tinim tapmaydigan odam edi. Agar mushu amalni bersa, qayta jidal qilmay sizlar tarafga o'taman. Arg'amchining tuvanga tushirilgan uchi, uchquchining puti patqudek ilmak qilib chigiladi. Ba'zi joylarda bundaq Uyg'urlar xili ko'p sonni tashkil qiladigan. Qizchaqa darhol qon berilmasa bo'lmaydigan. Qush osmonda uchsa, soyasi yerga tushar. O'zingda yo'q, olamda yo'q. Zulmat qo'ynidagi dunyo quyoshning kulib qarashiga intizor bo'lyotidi. Yaxshi ko'rgan odamlaringiz uchun vaqtingizni ajrating. Bo'lmasa vaqt sizni yaxshi ko'rgan odamlaringizdan ajratib qo'ydi. O'qituvchimi qilcha ayamay uningga bilim berdi. Tushmay desam, xil uzun bo'ptikan, seni ko'rmagili. Otning teshida ko'yguncha, ichida ko'y. Bu odat hozirmi bir qism kishilarda saqlanib kelyotidi. U cho'ng bo'lgandan keyin Angliyaga berib, geologiya ilmini o'rgandi. Hozir bu tilda tekshiradigan jumlalar yo'q. Mirab, 100 begi, 55'i, 15'larning qo'lqiga yetdi. Dehqonlar kulishdi. Başta u ko'ngilda hisoblab, barmoq bilan chopinining yengigan nimalarnidu sizib mangdi. Nachar havoray sababidan mashinasi buzilib qilib, mushu chat dalada qilishga majbur bo'lib qopti. Ular bas bilan munozara qilishayotganda havo birdilla o'zgarib, yomg'ir yog'ishga boshlabdi. Jangda kim hushyor va sagak bo'lsa, shubhisizki u dushmanga falokat keltiradi. 2 soat atrofida bo'lsin, bile tamoq yeb, kulki-chaqchaq qilishib, hordiqni chiqaramiz. Qitiq ichganda aka, to'g'ab ichganda uka. Oyga va Marsga chiqish kishilarning xiyoli edi. Mana hozir rost ishga aylandi. Chunki simmetrik bo'lmagan shakldan faqat biri bor. Bu yerdagi import qilingan tovar summasi har yili 1 million Amerika dollariga yetadi. Bilgichung buni yengar, bilmichung uni yengar. Odam o'zining ehtiyojlarini deyish ham qandirish orqali o'z mavjudligini his qildi. Ular biror kishini mas'uliyat bilan so'ymaydi yoki so'ydirolmaydi. Gulshanning qizliq jazbisiga, eng muhimi yiqimliq xuluq noziga u qandoq yetalisin?
قۇدۇقنىمۇ چوقۇم قازىمىز، بۇزغۇنچىلىق قىلساقلا ئىش توختايدۇ دەپ قالماڭلار. ساتىراش، دەپ جاۋاب بېرىپتۇ گۆدەك ئەپەندىم. بالا كۆرگەننى دورايدۇ، قېرى كۆرگەننى سورايدۇ. شىر ئەڭ ئاز يۈگۈرەلەيدىغان بۆكەنگە يېتىشەلمىسە، ئۆزىنىڭ ئاچلىقتىن ئۆلىدىغانلىقىنى بىلىدۇ. جېدەل نەدىن كېلەر تالاشتىن، بالا نەدىن كېلەر قاياشتىن. ئىككىنچى، مەخپىيەتلىك جىنسىي خىيالى ياخشى بولۇشى مۇمكىن. ھەر بىر بۇژغۇندا تەسىرلىك ھېكايىلەر بار. ھەر قايسى دۆلەتتىكى ئوقۇغۇچىلارنىڭ دەرستىن كېيىنكى بوش ۋاقتىغا ئاساسەن دەرس سائەتلىرى تەڭشىلىدۇ. غەربىي تەرىپى بۇرۇلتۇقاي ناھىيەسى بىلەن، جەنۇبىي تەرىپى گۇچۇڭ ناھىيەسى بىلەن تۇتىشىدۇ. قايسى ساھەنى ياكى كەسىپنى تاللىشىمىز مۇھىم ئەمەس، بەلكى ئۇنى قانداق قىلالىشىمىز مۇھىم. ئېغىزنىڭ نۇقتىسى يوق، تىلنىڭ سۆڭىكى. نورۇز بايرىمىغا ئاز قالدى. نۇقتا، تۈز سىزىق ۋە تەكشىلىكلەرنىڭ ئورا مۇناسىۋىتىنى شەرھلەپ بېرىڭ. مەن بەك قاتتىق زۇكامداپ كەتتىم. بۇرنۇمدىن ماڭقا ئېقىپ، كۆزلىرىم قىچىشىپ كېتىۋاتىدۇ. دادام ھەمىشە ئېزىپ يوقاپ كەتكەن بالىلارنى ئۆيىگە ئاپىرىپ قويىدۇ. توخۇلارغا دان چېچىش، سۇ ئەكىرىش، كۈل ئېلىش، ئۆي سۈپۈرۈش، قاچا يۇيۇش ھەممىسى ئۇنىڭ ئىشى. بۇنداق ماشىنا ئادەملەرنى بىرمۇ-بىر ئىزدەپ يۈرسە بۇ بەك ئاۋارىچىلىق ئەمەسمۇ؟ ئۆملەشكەن كۈچنىڭ بۇنچىۋالا قۇدرەتلىك ئىكەنلىكىنى كۆرگەن چۈمۈلەلەر ئۆز دۈشمىنىنى يوقاتقانلىقىغا قىزغىن تەنتەنە قىلىشىپتۇ. ئاشۇ ناخشىنىڭ ئەۋجىدە ۋۇجۇدۇڭ چايقىلىپ، روھىڭ يايراپ، ئۆزۈڭنى ئانا تەبىئەتنىڭ بىر قىسمىدەك ھېس قىلىسەن. ئاقسۇ ۋىلايىتى كەلپىن ناھىيەسى گەزلىك بازىرى. جىسىملار ئۇچرىغان يەر شارىنىڭ تارتىش كۈچى ئېغىرلىق كۈچى دەپ ئاتىلىدۇ. ئۇنداق بولمىغاندا بۇ قەغەزدىكى گەپلەرنى سىزگە ئۆز ئېغىزىم بىلەن ئېيتىش مۇمكىنمىدى؟ بۇنىڭغا بىر نېمە دېمەك تەس. مېۋىلەردىن مول ھوسۇل ئېلىش ئۇلارنى خۇشال قىلغىنى بىلەن قىلىشقا تېگىشلىك ئىشلىرىمۇ بەك كۆپ ئىدى. بۇنى تەبىئەت دۇنياسىنىڭ قانۇنىيىتى بەلگىلىگەن. يەر شارى ۋە باشقا سەييارلارنىڭ ھەممىسى قۇياشنى ئايلىنىپ ھەرىكەت قىلىدۇ. ئەمچەك راكىنى پەيدا قىلغۇچى ئامىللار قايسى؟ پالچىدا داڭگال تولا، شائىردا خىيال. يېڭىلىش سۈرئىتى بەك تېز بولۇپ كېتىپ بارىدۇ. قانداق قىلىدىغان ئىشكىن تاڭ. تەڭ يېگەن تەنگە سىڭار، يالغۇز يېگەن يەرگە. قايسىڭ كېلىشىدىكەنسەن، ئاشۇ تۆتىدە كۈن كۆرسىتىمەن. مەن گەرچە تاجىك مىللىتىدىن بولمىساممۇ، تاجىكلارنىڭ ئۆرپ-ئادەتلىرىنى ئانچە-مۇنچە بىلىمەن. يول ئۈستىدىكى مۇزلار پارە-پارە بولۇپ كەتكەن ئەينەك پارچىلىرىدەك چېچىلىپ ياتاتتى. ئەڭ ياخشى ئوقۇغان ئوتتۇرا مەكتەپ ئوقۇغۇچىلىرىنىڭ 33% بۇ مەكتەپلەرگە كىرەلەيدۇ. كۆڭۈل گويا شىشە، ئۇنى بەك ئاسرا سۇنۇپ كەتمىسۇن. ياخشى نەرسىلەر بولسا ھەر زامان تەۋسىيە قىلىپ تۇرارسىز. ئۇ ئۆز كۆزلىرىگە يەنە بىر قېتىم ئىشەنمەي قالدى. ۋاقىتنىڭ يوقلۇقىدىن مەن بارماي تاشلاپتىمەن. ھەممە تانىلار سىلەرگە رەھمەت ئېيتىپ، ئوتلۇق سالىمىنى يوللىدى. Ular ishxonada o'tirib, mashina odamlarga qo'mondonlik qilsalar bo'ladi. Shu kunni əslىگىنىمىزدە ajoyib qahramonlik ko'rinishlar ko'z oldimizga keladi. Birdəmdən keyin u buqulдап yig'lashga boshlabdi. Tabiat dunyosi bək sirliq. Uning qarashicha, xato so'zlash madaniyatsizlik, madaniyatsizlik bo'lsa bir xil yovvoyilik hisoblanadi. İkki yoki uningdan ortiq moddaning aralashishidan hosil bo'lgan modda aralashma deb ataladi. Ata-anam ayrılığan çağda manga nurgun narsalarni tuturib qo'ydi. Men og'aynamning gapini anglab, og'zimni ichib qoldim. Taqlar yuragini tutqunicha qetib qilishdi.
gülni uzatdىڭ. ئادەملەر بىلەن ھايۋانلار بەزى جەھەتلەردە ئوخشىمايدۇ. ئۇ كېلىپ ئۈچىنچى كۈنى ھۈنىرىنى كۆرسەتتى. قۇدۇقنىمۇ چوقۇم قازىمىز. بۇزغۇنچىلىق قىلساقلا ئىش توختايدى دەپ قالماڭلار. قاراڭلار، ئارقا پېشى نېمە دېگەن كۆركەم. شۇ كۈنى مەجلىستە كادىرلارنى ئورۇنلاشتۇرۇش مەسىلىلىرىمۇ مۇزاكىرە قىلىندى. تېلېۋىزورنى ئاچسام ئېلان كۆپ. قولى قاشاڭ موللىدىن ئايىغى ئىلدام بالا ئەلا. ئۇنىڭ ئۈستىدە توڭ مۇزلار بار ئىدى. ھەممە ئادەم ئۇنىڭغا ئۆزىنى ئاتتى. شۇندىلا پۇختا ئۇۋا ياسىغان بولىسەن. بىر قېتىم ھاشاراتلار ئارا ئۇچۇش مۇسابىقىسى ئۆتكۈزۈلۈپتۇ. غەزەپنى ئۆزۈڭدىن يىراقلاشتۇر. ئۇلار ئەسكەر باشلاپ چىقىشقا ماڭدى. بىزگە ئەمدى ئالدىغا مېڭىش خەتەرلىك. بايقاشنى ئەمەلگە ئاشۇرۇشتا ئىلمىيلىككە سەل قاراشقىمۇ بولمايدۇ. مەن بېشىم ئاغرىغانلىقىنى باھانە قىلىپ دوستلىرىم بىلەن خوشلاشتىم. مۇشۇ بويىچە تەرەققىي قىلىپ توي قىلىمىز دەپلا ئويلىدىم. ھەقىقىي پاكىز ئايال ئۆزىنىڭ كىيىدىغان كىيىملىرىنى رىيا ئۈچۈن تاللىمايدۇ، بەلكى ھايا ئۈچۈن تاللايدۇ. Bu savollarni ko'rib meni sovuq ter bosdi. Bu qiziqarli bayqash Darwinning keyingi tadqiqotida intayin muhim rol o'ynagan. Demis u kiyib olgan kiyimlarini qilayotgan kasbini demaganda bir yerlardan qiz bolaning siymasi chiqib turardi. Kambag'al gapdan go'shtga amroq. Akam ichkirdagi to'liq o'ttira maktabga imtihon berib o'tdi. Bu uningda zo'r qiziqish paydo qiladi. Мәйнәт демәстән уни құйрығыдан сөйрәп ташқарга chiqdi. Odamlarimizga tahoratni buzadigan ishlarni emas, iymonni buzadigan ishlarni deb qo'yish kerak edi. Yiroq va yaqindagi ehtiyojini tangshiyolmagan odam tasavvur bo'shliqi bo'lmagan odam, baxtiyor odam sanalmaydi. İnsan qalbi go'yo bir dengiz. Qayerda shundoq ekan, menmi o'ylashib boqay. Ukam, sana men bekli qayil boldum jumu. Lavalatqa axlatning ishi takabburluq ahmoqning. Әмді сән аққарны бәрq етәләйдіған болып қалдың? Şuڭa sen başqalarının aql parasiti ve jasaretinden alqıp ket. Qumul aratürük bargöl. Maymun birdam o'ylab beqib debdi. 5 barmoq tang emas. Biz boshqa muhim ishlar, qiyinchiliklar sababli ona til o'rganishimizni tashlab qo'ymadik. Zal ichidagi har xil chiroqlar vol-vol qilib ko'zni chaqnatdi. Uni qo'lga ko'ndirishga hayvonot bog'chalarida beqishga bo'ladi. Ko'rgazmaxonada dadam tog' manzarasi tortilgan bir parcha suratga uzoqqa qarab ketdi. Ana tilining huzurini amdi suradigan o'xshaymiz. Haqiqiy tarjim holingni vaqt rahimsizlik bilan yesyotidi. Vijdoning qurmuqur o'qiyotidi. Ramzan to'g'risida tafsiliy savol-javoblar. Men shuni jakarlaymanki, bugundan boshlab maymun hayvonot podshohi bo'ladi, debdi. Ehtimal g'oya tiklashda sizmi ashundoq kishilarning qurboni bo'lib ketgan bo'lishingiz mumkin. Yataq uyda dam olgandan keyin u binodan tushib mehmonxonaning oshxonasiga kirib ketdi. Pul aql o'rgatar, to'n minishni tuzitar. Yo'lning ikki tarafida kishilar kuchab to'p qezishatdi. Kichkidilla cho'chakka qiziqqachqa, cho'nglardan cho'chak anglashqa amroq. Sizmani farqlantirish bilan uningdagi ichki muddaoni tushunish
boshqa gapdek qilibdi. ئەجدادلىرىمىزنىڭ ئەمەلىيىتىدىن كەلگەن بۇ تەجرىبىلەر كىشىلەر تەرىپىدىن قەدىرلىنىپ، ئەقىدە، ئادەتكە ئايلانغان. بەزىلەر كېيىنكى پۇشايمان جانغا دۈشمەن دەيدىكەن. ئۇ ھايات لەززىتى بىلەن قايتا ئۇچراشتى. بەلكىم بۇنى تەسەۋۋۇر قىلىشنىڭ قىلچە ھاجىتى بولماسلىقى مۇمكىن. ئاشۇ پاراڭلىشىش جەريانىدا ئۇ ماڭا قىزىقىپ، مېنىڭ قايسى مىللەتتىن ئىكەنلىكىمنى ۋە نەدىن كەلگەنلىكىمنى سورىدى. ئۇ ھەقىقەتنى تېپىش يولىدا زادى توختىمايدۇ. ئىسىم ۋە ئىسىم خاراكتېرىدىكى سۆزلەرمۇ جۈملىدە خەۋەر بولۇپ كېلىدۇ. ھەر بىر ئادەم ئۆزىنىڭ ھايات خەرىتىسىنى ئۆزى سىزىپ چىقىدۇ. تىرىشچانلىق بولمىسا تالانت ئەسقاتمايدۇ. يەنە 10 مىنۇتتىن كېيىن دۇمباق يېرىلىدۇ. ئەي بالام، ئېسىڭدە بولسۇن، جاپانىڭ تېگى راھەت. بۇ دۆلەت سەندە تۇرماس، بۇ مەينەت مەندە. كىشىدىكى پۇل چۈشىدىكى پۇل. ناۋاتتەك گەپ قىلىپسىز جۇمۇ. شۇڭا مەن نوقۇل ئۇيغۇرنىڭ ماللىرىنى ئالىمەن ئەمەسمۇ. تەن ساقلىق، پادىشاھلىق. بولۇق بىر قانچە قېتىم قۇم قاساپ، ئاخىرى ناھايىتى تەستە چېچەكنى چىشلەپ ئالدى. ئۇيغۇر تىلىدا تەرجىمان دېگەن سۆز ھەممە ئۇيغۇرغا چۈشىنىشلىك. مەرد بولساڭ مەيدانغا چۈش. سېنىڭدە يىگىتلىك كۈچ-قۇۋۋىتى بار ئىكەن، ئۇنى زايە قىلما. مۇخبىر، ژۇرنالىست، فوتوگراف، گېزىتچى، لايىھىلىگۈچى. سەن بولساڭ يېتىم قۇزدەك بويۇن قىسىپ ئولتۇراتتىڭ. توي قىلىپ 1 يىلدىن كېيىن ئايالىم ماڭا بۇدرۇققىنا ئوغۇلدىن بىرنى تۇغۇپ بەردى. ۋاقىت توشقان بولسىمۇ، ئۇلار ھازىرغىچە كەلمەيۋاتىدۇ. ئاچ كۆز تويماس، بېخىل بىيماس. ھەممە يېقىنلىق پۇل، يارماق ئۈچۈنلا بولدى. بىر قېتىم ئۇ گۈلشەن بىلەن پەقەت 5 مىنۇتلا پاراڭلىشىش پۇرسىتى يارىتا ئالدى. ئىبلىسنىڭ ناخشىسىدەك سىرلىق ئەللەي ناخشىلىرىمۇ ئۇنى ئەسىر قىلالمايتتى. ئوماق قۇشقاچلار بىزنى كۆرۈپ پۇررىدە ئۇچۇپ كېتىشتى. ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدا بىر-بىرىگە زىيان يەتكۈزىدىغان، بىر-بىرىنى يوقىتىشقا ھەرىكەت قىلىدىغان ئىشلار بار. ئىززەت-ھۆرمەتكە تاقاشقۇدەك ئىش ئەمەسقۇ ئۇ. سەل ئاچقۇم كېلىۋاتىدۇ مېنىڭ. سىز دېگەن نۇقتىلارغىمۇ دىققەت قىلىشقا تىرىشىمەن. چوقۇم قايتىپ كېلىدۇ. ئۇ تىرىك. ھەسرىتىڭ قالدى شۇنچە جىمجىت، بىر چاغدا ئايرىلغانتۇق ئىككىمىز. كاپىتان يەنىلا ئۆز ئورنىدا مەزمۇت تۇراتتى. ئۆتكەن كۈنۈڭنى ئۇنتۇما، شىرە چورۇقۇڭنى قۇرۇتما. مەن گىلاس تەملىك مۇز قايماققا ئامراق. تۈپ سۆز دېگەن نېمە؟ ياسالما سۆز دېگەنچۇ؟ بۈگۈن ئاخشام قايسى ئۆر قىزلارنىڭ بوينىدىكى ئۈنچىمە رىۋايەتلىرى چېچىلىپ كەتكەندۇ؟ بۇ ناھىيەنىڭ ھەر بىر ئىدارىدىكى رەھبىرى خادىمىدىن بىر كىشىنى ئېلىپ كېلىپ بۇنى تونۇشتۇرغان. ئاپاڭ ئوخشاش چىرايلىق، داداڭدەك قاملاشقان يىگىت بولۇپسەن. ئۇدۇل كەلگەن داستىخاننىڭ بىرىدە ئولتۇرىمىز. ئۇلار بۈگۈن گۆش قايناتتى. نۇر خىيالدا رۇسلوف بىلەن ئۇزاق سۆزلەشتى. ئۇنىڭ بىلەن قىلىشقان سۆزلەرنى ئىچىدە تەكرارلىدى. بۇ ئۇلارنىڭ تور ئىشەنچسىز دېگەن قارىشىنى كۈچەيتىپ قويدى. ياخشى ئاتقا قامچا كەتمەس. بىر قانچە پوپايكا تاللىسام، مېنى سەل چوڭراق نومۇرلۇقنى ئېلىشقا دەۋەت قىلدى. بۇ تاش ئوتلاقتا يالغۇز چوقچىيىپ تۇراتتى. ھېلىمۇ ئېسىمدە. مۇشۇ رەسىمنى تۇنجى كۆرگىنىمدە كۆزۈمدىن بىر تامچە ياش سىرغىپ چۈشكەنىدى. مۇھەممەسنىڭ پاساھىتىدىن ھاياجانلانغان مەشرەپ ئەھلى تېخىچە ئۆزىگە كېلەلمىگەندەك قىلاتتى. بولمىسا سەۋەبسىزلا ئۇنچىلا ياخشى كۆرۈپ كېتىشىڭىز ناتايىن. بۈگۈن بىر كۈن قورسىقىم ئاچ قالدى. يېگۈدەك بىر نەرسە تېپىپ كەلسەڭ بولاتتى.
نېمىشقا سىزى تەڭرى ماڭا ئۇزاق ئۆمۈر ئاتا قىلدى دەيدىلا. ئۇ ئۇچىسىدىكى ئىگىنىدىن نامراتتەك كۆرۈنەتتى. ھاياتنىڭ 10% قىسمەت، قالغان 90% سېنىڭ قىسمەتكە بەرگەن ئىنكاسىڭدۇر. ئۆزۈڭدە ياتمىغانسېرى باشقىلاردا قانداق ياتسۇن؟ بۈگۈن دادام بىلەن بىللە فوتوسۈرەت كۆرگەزمىسىگە باردىم. ياسىن تۇرۇپلا قالدى. ئاندىن كۆڭلىدە راست-يالغان ئارىلىشىپ كەتكەن گەپتىن بىرنى قىلدى. قەشقەردە ئوقۇغىنى ئۈچۈن داموللا، ھىندىستاندا ئوقۇغىنى ئۈچۈن مەۋلەۋى دەپ ئاتالغان. ئائىلە ئىستىلى ئائىلە تەربىيەسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ ۋە شۇ ئارقىلىق ۋۇجۇدقا كېلىدۇ. قانداق ئادەم بىلەن ئارىلاشسىڭىز شۇنداق ساپانى يېتىلدۈرىسىز. تەكشۈرۈش ئارقىلىق ئۇ دەريا ۋادىسىدا 4-نچى مۇز دەۋرىدىكى مۇز كۆچۈش ھەرىكىتىنىڭ ئىزنالىرىنى بايقىدى. خوجام ئاتتىن چۈشۈپ دېھقانلارنىڭ يېرىق قوللىرىنى بىرمە-بىر سىقىپ كۆرۈشتى. ئارزۇيىمىزنىڭ رېئاللىققا ئايلىنىشىنى ئۈمىد قىلىمىز. ئاغزىدىن كىرىپ بۇرنىدىن چىقماق. كېيىن بۇ ژۇرنالدىن خەۋەر كېلىپ ماقالىسىنى ئىشلىتىدىغانلىقىنى ئۇقتۇرۇپتۇ. ھازىرمۇ ئاشۇ بىرلا سىنىپ بارمۇ؟ ياق، ھازىر چوڭ مەكتەپ بار. قىز ماڭا لەپپىدە بىر قارىۋېتىپ يېنىمغا كەلدى. ئۇنىڭ سالام خەت دېگەن بىرلا سۆزگە كۆزى چۈشتى. ئەبۇ تەلھە ئۇنىڭ چوڭقۇر مەنىلىك سۆزلىرىنى چۈشەندى. ئەر-ئايال ئۇرۇشۇپ سوقۇشۇپ قالغاندا يەنە نەچچە سائەتتىن كېيىن ئاپئاق-چاپئاق بولۇپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن ھەممىسى خىزمەتتىن بىراقلا ئىستېپا بېرىپ چىقىپ كەتكەن ئىدى. ئۇنداقچە ئېيتقاندا، سىز مەريەم خېنىمنىڭ ئورنىدا ھاكىم بەگنىڭ كېلىنى بولىسىز. ئۆگىنىشنىڭ چېكى بولماس. ئوغلۇمنىڭ مەكتىپىدىن تېلېفون قىلىپ، بالىنىڭ ئاغرىپ قالغىنىنى كېلىپ ئەكىتىشىمنى ئېيتتى. بىلگىنىڭنى ئايىما، بىلمىگەننى بىلىمەن دەپ كايىما. ئەتە ئەتىگەنلىك چاينى بولسۇن بىزنىڭكىدىن ئىچىپ يولغا چىقسۇن. گەپ يۈرەكتە، ھەممە گەپ يۈرەكتە. كۈز پەسلى كەلدى. ئەتراپ ئالتۇن رەڭگە پۈركەندى. بىز مۇئەللىمنىڭ يېتەكچىلىكىدە كۈز سەيلىسىگە چىقتۇق. باتۇر بىر ئۆلىدۇ، قورققان مىڭ ئۆلىدۇ. كاككۇك كەلدى، ياز كەلدى. دۈشمەن سېپىنى تاللاشتەك بۇ نامەردلىك ئار-نومۇس ئاتىنى چىداپ بولغۇسىز ئەلەمگە قويىدۇ. ھەجۋىي رەسىملىك كىتاب پەقەت ئوقۇش ئۈچۈنلا يېزىلمىغان. چۈنكى دۈشمەننىڭ دۈشمىنى دوست ئەمەسمۇ. ئۇنىڭ دادىسى ئۇ يەردە بىر ئېلېكتىر سايمانلىرى زاۋۇتىغا ئىگىدارچىلىق قىلاتتى. ھەرگىز ئادەملەرنىڭ تۇرقىغا قاراپ باھا بەرمەسلىك كېرەك. ھەتتا ھالاكەتكە ئۇچرىغان پاراخوتمۇ ئۇنىڭ ئورۇنلاشتۇرۇشىغا بويسۇنۇۋاتقاندەك قىلاتتى. دام ئۇرغىلى يات يەر ياخشى. ئىنتايىن ياخشى تىزىلىپتۇ. بەك ماس كەپتۇ. مەن ئىلگىرى مىسىردىكى ئەل-ئېھرام توغرىسىدا ئىشلەنگەن تېلېۋىزىيە فىلىمىنى كۆرگەن. ئاپام بىچارە قانداقمۇ قىلار ئەمدى. قاننى قان بىلەن يۇغىلى بولماس. كۈندىن قالدىڭ، ئايدىن قالدىڭ، ئايدىن قالدىڭ، يىلدىن قالدىڭ. ئەتىسى ئەتىگەندە 2 رەت بولۇپ تىزىلغان 100 نەچچە بالا 3 سىنىپقا ئورۇنلاشتى. مەن ئوقۇيالايمەن، لېكىن يازالمايمەن. تۆمۈر يول ياساش ئۈچۈن بولغان كۈرەش بارغانسېرى قىيىنلاشماقتا ئىدى. پەقەت ئەڭ ياخشى چىققان نەتىجىنى مەكتەپكە ئەۋەتىپ بەرسىلا بولدى. قۇلاق ئاڭلىغان يالغان، كۆز كۆرگەن راست. ئىنىمنىڭ بۇ قابىلىيىتىنى دادام قابىلىيەتسىزلىك دەيدۇ. بىزمۇ دۇنيادا مەيدىمىزنى كېرىپ يۈرىدىغان بولىمىز، dedi ھۈسەيىن ئەپەندى ھاياجان بىلەن. ئۆزئارا چۈشىنىش،
biz uchun intayin muhim. ياپونىيەدىكى مەجبۇرىي مائارىپ تۈزۈمىمۇ مۇشۇ ۋاقىتتا تۇنجى قېتىم يولغا قويۇلدى. ماشىنا ئەكىرگەندە غۇلجىدىن ئۇنى ھەيدەيدىغان شوپۇر تېپىلمىدى. قان بىلەن كىرگەن خۇي جان بىلەن چىقار. مەن سەن بىلەن مەڭگۈ پەخىرلىنىمەن. بالىلارمۇ بۇ بالىغا بەك ئامراق ئىدى. كەمبەغەلنى ئىززەت قىلساڭ، چورۇقى بىلەن تۆرگە چىقار. باللا، سىلەر بىلمەيسىلەر. بۇ دەرەخ پوستى ئەمەس، سېرىق قوڭغۇز. مەن تارىم بويىغا بېرىپ ھارماي تالماي ئىشلەيمەن. Biz oila bo'yicha yozliq dam olishda Kanada, Amerika qatorliq davlatlarni sayohat qilayotgan edik. Biz ittifoqlashishimiz kerak. Har millat ommasi ittifoqlashishi kerak. Unimi yo'q degili bo'lmaydi, jumi? Bir jism kuch ta'siriga uchrasa, bu xil ta'sirni yana bir jism tushirgan bo'ladi. Dadamning aytishicha, Sayram ko'lining eng cho'nqur yeri 90 metr keladigan. Undaq qilmay kirib turing, odam zerikib qoladigan. Onasi shiraga qo'yib qo'yilgan hisobot qog'ozini ko'rib qoldi. Ajab herib ketdim. Birdam aram alayli. Qizlarning xilma-xil qo'rchoqlari bor ekan. Biroq ularga o'zimni selishtirishdan xijil bo'ldim. Güzel insonlarning sifatlik turmushlaridan, yaxshi odatlaridan ilhom olish, so'qlanish, o'rganish. U qisqa muddat komandirovkaga chiqib ketdi. Bu meningla emas, hamma qarindoshlarimizning nolisi. Putingning to'g'riligiga qarama, yo'lingning to'g'riligiga qara. Boshqalarga qilgan yaxshiligingizni darrov yodingizdan chiqarib o'ting. Uningda qo'lidan kitob tushmaydigan dehqon bolasiga ishonch, umid paydo bo'lgan edi. Amaliyot nazariyadan ustun turdi. Buni tamoman qo'llayman. Hukumatga yaxshi ko'rinaman desang, xalq tillaydi. Do'stning do'stligi boshqa kun tushganda bilinar. Akbar bu masala haqida oldin xabar topadi. U mushu ish uchun necha kun yo'l minib yurib, ministr bilan yuzdirani ko'rishadigan bo'ldi. Bu bölüşükdə tağamның bovoq o'g'li bo'laklik edi. Mərhumның yatqan yeri cənnətdə bolğay. Su, süt, saat, sanduq, səvzi, samsaq. Gapni deb qo'ydimmi amsa, o'zinglar qarab bir ish qilarsizlar. O'zim tartgan suratlar. Bu rivoyat undaq andizlardan xoli. U faqat ishning o'zini aynan to'g'ri bayon qiladi. U chog'larda jaranglab chiqadigan ovozimning nemishqa bo'sh chiqib qolganligini aslo bilmaydim. Biz kema to'xtatish maydoniga keldik. Cahil təmrətə asalla boğum yallığını keltirib chiqardi. Bir narsaga butun vujuding bilan berilsang, butun dunyo senga yordam beradi. Amerikada kishilik taraqqiyot deb ataladigan bir kasb bor. Qolayliq bo'lsa, birəringlar ko'rib yiqinglar bo'lmasa. Kambag'al bolasini o'ylaydi, boy melini. Parnik effekti degan nima? Menga yurak, jigar, rais a'zolar. Shundoq zulm dastidan makonlarni tashlab tog'larga qochdi. Kim bizni qo'llasa, biz shuning bilan do'st bo'lamiz. U kishilarga yangi bir xil energiya manbasini ta'minlab berdi. U to'satdan sakrab turib ketdi. Eskartish: Tövəndəki fe'illar bu qoidaga beqinmaydi. Uyg'urlik bilan musofirlik nemishqa bog'lanib qoldi? Tashnalikdan siqilgan yurak shu qizni eslaydi biroq.
ماشىنا ئادەمنى ئۇزۇن توك سىمى بىلەن بىللە سۆرەپ يۈرگىلى بولمايدۇ-دە. ئاپام ماڭا تويغۇدەك بولماق بەرمىدى. يەنى ئۇ ياۋروپالىقلارنىڭ بۇرۇنقى زامانلاردىكى كىيىملىرىدىن بىر قۇر كىيىۋاپتۇ. ئەگەر قۇياش بولمىغان بولسا، يەر شارىنىڭ ھەممىلا يېرى قاراڭغۇ زۇلمەت بولغان بولاتتى. قارقاش دەرياسى بىلەن يۇرۇڭقاش دەرياسى بار. ئاپتوموبىل زامانىۋى جەمئىيەتنىڭ بەلگىلىرىنىڭ بىرى بولۇپ قالدى. ئېلان قىلىنىپتۇ. ئالدىنقى نەشرىدە ساقلانغان نۇرغۇن مەسىلىلەر ھەل قىلىنىپتۇ. تۈركىيەدە يەر تەۋرەپتۇ ئۇقتۇڭلارمۇ؟ ئاتا-ئانىمىز ھامان بىر كۈنى بىزدىن ئايرىلىپ كېتىدۇ. ئەمدى مەن سىزگە ئوقۇپ بېرەي. دىققەت قىلىپ ئاڭلاڭ. بۇنىڭدىن كېيىنكىسى پىشىپ يېتىلگەن. بىز تەرىپىدىن قارار بېرىلىدۇ. ئىككى ئۆينىڭ قۇرغىنى بىر ئۆيگە ئاش بولار. توخۇ جاڭگال چۈشەر، ئۆچكە جاڭگال چۈشەر. مىرزا سەكرەپ چىققان ئوق يېنىپ كەلمەيدۇ، دېدى. قىيىن ئىش يوق ئالەمدە كۆڭۈل قويغان ئادەمگە. سورىماستىن ئاۋۋال سۆز سۆزلىگەننى ھايۋان دېسەك توغرا ئېيتقان بولىدۇ. ئاسىيا قىتئەسى كۈچلۈك بولغان قۇرۇقلۇق ئىقلىمىغا ئىگە. ئۇلارنىڭ قانداق پەيدا بولغانلىقىنى بىلەمسىز؟ ئۇچۇر يازسام جاۋاب قايتۇرمايدىغۇ. كۆزلىگەن تىزىملىتىش سانىنى مىڭغا يەتكۈزۈش نىشانىمىزدىن ئاخىرى ھالقىدۇق. ئۇيغۇر ئىسلام ئالىمى مەرىپەتچى ئابدۇقادىر داموللا. ياۋايى ھايۋانات بايلىقىدىن ئاساسلىقى ياۋا تۆگە، يىلپىز، ئارقار، قوڭۇر ئېيىق قاتارلىقلار بار. بۈگۈن كۆپ ئاۋارە قىلىۋەتتۇق. شۇنداق كۆڭۈللۈك يىغىلىش بولدى. ماھىيەتتە بۇمۇ ئىچىمدىكى شەيتاننىڭ بىر ھىيلىسى. ئاتومنىڭ ئىچىدە يەنە مۇسبەت زەرەتلىك ماددا بار. كۆزلىرىمگە خىجىللىق بىلەن، ئەمما چوڭقۇر مېھىر بىلەن تىكىلىپ تۇراتتى. ئاپىڭىز مېنىڭ ئەڭ ياخشى دوستۇم. بايلىقى كەنت ئىچىدىكى بايلىقلىرىدىن كۈمۈش، ھاك، تاش قاتارلىقلار بار. ئۇنىڭ سەۋر قاچىسى توشۇپ كەتكەن ئىدى. ئىنسان قەھرلىك بولسا ئەقىلدىن ئازىدۇ. گوللاندىيە ئۇتتۇرۇۋەتتى ئەمەسمۇ؟ بۇ ئىش ھەققىدە سۇبيېكتىپ ئۆلچەم بار. ئازابلاندى، خورلاندى، بىراق ھەممىگە بەرداشلىق بەردى. شۇ ئارقىلىق ئەسلىدە ھەل قىلىش مۇمكىن ئەمەستەك كۆرۈنگەن ئىشلارنىمۇ ئوڭۇشلۇق ھەل قىلىۋېتەلەيسىز. ئىشسىزلىق ھەرگىزمۇ شەخسنىڭ، يەككە ئادەمنىڭ مەسىلىسى ئەمەس. تەتقىقاتلار شۇنى كۆرسىتىپ بەردىكى، ئوخشاش كۈچنىڭ تەسىرىدە جىسىمنىڭ تېزلىنىشى جىسىمنىڭ ماسسىسىغا تەتۈر تاناسىپ بولىدۇ. ئەمما بۇلارنىڭ ھەممىسى يېرىم يىلدىن كېيىن تولۇق بەربات بولدى. 10 ئايدىن كېيىن ئۇ ئاخىرى خىزمىتىنى تاماملىدى. سەن بۇنى قەستەن قىلدىڭ. بۇ ئىشىڭ قاملاشمىدى. ئەڭ مۇھىم بولغىنى ئۇنىڭ قالدۇرۇپ كەتكەن ئەسىرىنىڭ قەدرىنى بىلىپ مېغىزىنى چېقىش. قىز ئۇلارنىڭ ئادەتتىكى ئادەملەر ئەمەسلىكىنى چۈشەندى. شۇنداقمۇ دەيلى؟ ئەمما ئۇنى سولاپ قويۇشۇڭ قانۇنغا خىلاپ. ئاپام مېنى باشلاپ يەنە باشقا تور پونكىتلىرىنىمۇ زىيارەت قىلدۇردى. ئۇستازنىڭ كۈتۈپ تۇرغىنىغا كۆپ تەشەككۈر. موللىنىڭ قارنى بەشتۇر، بىرى ھەمىشە بوشتۇر. ئۆردەك بىلەن توخۇ يېقىن دوست ئىكەن. ئۇلار ئېجىل ئىناق ياشايدىكەن. تۈركىيەدىكى يەر تەۋرەش ئاپىتىگە ئۇچرىغۇچىلار ئۈچۈن خەلقئارالىق ياردەملەر داۋاملاشماقتا. شۇنداقتىمۇ، 2 پىروفېسسورنىڭ غەيۋەت قىلىشى ماڭا بەك غەلىتە تۇيۇلدى. ئاۋۋال ئۆزۈڭنى تۈزلە، كېيىن ئۆزگىنى. سىزمىچىلىق كىلومېتىرىيەسى ياۋروپا مەدەنىيىتى قايتا گۈللەنگەن دەۋردىكى رەسىم سىزىش ۋە بىناكارلىق تېخنىكىسىدىن كەلگەن.
Barlıq qarindoshlarning yangi yilini tabriklaymiz. Urush mezgilida bir kuni bir necha poy zambirak o'qi bir Doriltomga tushibdi. Yana shu muqamchi bovay. Yaxshi turganingizni ko'rib xush bo'ldik. Davomli omon bo'ling. Gerçi körmekке saňa u sözlesimi yaxşı söz, köňlüde lekin hemişe tikkisi canonga köz. Ziyoretim oxirlashdi. Omad yor bo'lsin. Bir dasda muz ve bir neçe istakan turatdi. Ata-analarning o'z mayliga qo'yib yetishi bolalarning istiqbolini vayron qiladi. Shu kulkilaringning haqiqiy ma'nosini kichikligimda tushunmagan ekanman. Keyin tushundim. Atayganlik choyni bo'lsa-mu biznikidan ichib yo'lga chiqsin. Nerin tatılgandan keyin mashrab oxirlashdi. Apam 2 kundan keyin ketadiganimni o'ylab gapni to'xtatdi. Vaholanki ba'zida qattiq yomg'ir yog'yapsimi, quyosh parlab turdi. Quruq gapni bekchiq aralashtirib yetibdi. Bütün ko'rinishi bo'lsa, yo'llayotgan bo'lsangiz bo'ptikan. Malika bir hayvatlik qal'ada yashaydi ekan. Men kitobimni Dilmuratga berib turdim. 3. o'z millatining tilga boy va pishiq bo'lishi shart. Subhi bir kuni saharda telefon qilibdi. Chunki ularning umri bekor ketmadi. Yatqan yeri jannatda bo'lsin. Shuncha bir nima yozay deyman. Aldirashchilikda vaqtmi yo'q. İçim dahshat ko'ydi bu telefonga. Nimaga muncha jidallashayotgansizlar? Mush urush jidaldan shundoq to'ydim. Voy, tavi nozuk. Shuningmi yomonlab ketdingizmi? dedim. Bir kimga o'rin bo'shatib bersizlar, yana biri kelib o'ltirib olgan. Atliq saqchining atrofiga balalar to'plashib olgan bo'lib, ot haqida parangga tushib ketgan edi. Gorki uning adabiy taxallusi. U sabiq Sovet ittifoqining ulug' yozuvchisi. Boshqa taraqqiy qilayotgan bozorlar bilan raqobatlashishga to'g'ri keladi. 3. odat muhim ishni oldida qilish. Yadro elektr stansiyasi. Nimishqa xato yo'linib qolgan uchurlarni o'chirgili bo'lmaydi? Yo'lda qo'shilgan yo'ldosh emas. Buning bilan O'g'iz Xaqonning g'azabi kelib, uningga askar chiqarishga tayyorlandi. Chaqmoq chiqish qanday hosil bo'ladi? Shundoq qilib, ular qorong'uda yo'ldan ezib qoldi. Undaqda siz kasbni nimaga asosan tanlasangiz eng muvofiq bo'ldi? Ya'ni Osman imperiyasi Yahudiy va boshqa millatlardan hargizmi dinini o'zgartishni talab qilmagan. Chunki Jungo futbol sohasida saxtalik bek og'ir. Yot eldagi tunji ko'z menga to'liq so'rin talab bilinmoqda. Uyg'ur tur ommasining soni qanchalik? Sinus teoremasi bilan kosinus teoremasi amaliy o'lchashlarda keng qo'llaniladi. Qarang'uda qeri-xotun yosh ko'rinar. Bugun nim bo'ldikin beshim og'rib turdi. Tijorat obyektini 10%lik yuqori tabiiy kishilarga qartolmasdan odatdagi oilalarga kengaytirishimiz kerak. Qachon qaytib ketmoqchi bo'lyapsan? Agar olimlar bu xil hodisaning ochqichini yecholsa, balkim kelgusida hamma odam Eynshteyn bo'lishi mumkin. Mazkur fursatda imkoniyatlarni qo'llash harakati mohiyatda har bir Uyg'ur uchun odamiylik sinoqlashidir. Biroq zamin cho'ng bo'lg'achqa tosh qo'zalmay uzun aplashib yerib ketadi. Мәмтілі әпәнде атышта o'qituvchi yetiştirish kursi ichib, qisqa vaqt ichida 60 o'qituvchi yetishtirgan.
2 كۈندىن بېرى ئالدىراشچىلىقتا بېشىمنى كۆتۈرەلمەي قالدىم. بۇ ئىشقارتا باشقا ۋەزىرلەر زادى نېمىلەرنى دېيىشتى ئاڭلىدىڭمۇ؟ سۈت فېرمىسى سۈت چىقىرىدۇ، توخۇ فېرمىسى تۇخۇم چىقىرىدۇ. قوشخانا گۆش بىلەن تەمىنلەيدۇ. ئۇنىڭ ئەتراپىغا دۇنيادىكى تىل، ئەقىل ئىدراكلىق، بىلىملىك كىشىلەر زىچ توپلاندى. بۇ دۇنيادا بىرى يېقىن دوستۇڭ، بىرى ئەشەددىي دۈشمىنىڭ سېنى چوڭ بەدەل تۆلەشكە مەجبۇر قىلالايدۇ. پورتۇگالىيەلىك داڭلىق پۇتبولچى كىرىستىيانو رونالدو مەيدانغا چۈشتى. مەھسۇلاتنىڭ تۈرىنىڭ ئوخشاش بولماسلىقىغا ئاساسەن ئېلىنىدىغان باجمۇ ئوخشاش بولمايدۇ. ئۇ ئۆزىنىڭ ئۇچۇش چېمپىيونى ئىكەنلىكىنى باشقىلارغا ھەمىشە ماختىنىپ سۆزلەيدىكەن. ئەمدى تۇيۇقسىز بۇ گەپنى چىقاردىڭىز. ئابدۇللا ئۇنىڭدىن كۆزىنى ئۈزمەي قاراپ تۇراتتى. كىشىلەر دائىم باشلامچى بىلەن باشلىقنىڭ پەرقىنى سورايدۇ. پەرقى باشلامچى ئالدىدا يېتەكلەيدۇ، باشلىق يۇقىرىدىن بۇيرۇيدۇ. دادام مېنى ئۈرۈمچىگە ئاپىرىدىغان بولدى. ئات ئالساڭ يېقىندىن ئال، خوتۇن ئالساڭ يىراقتىن. بۇلۇت قاتلىمىدىكى سۇ تامچىلىرى يىغىلغانسېرى كۆپىيىپ، يامغۇر ياكى قار بولۇپ يەرگە چۈشىدۇ. چوقۇم ئالتۇن بېلىق سۇنى ئىچىۋالغان، دەپتۇ يەنە بىرەيلى. ئۇنىڭ قارىشىچە، يۇقىرىقى سەۋەبلەر تۈپەيلىدىن ئۇيغۇرلاردا مىللىي ئاڭسۇسلۇق، ئىتتىپاقسىزلىق ئەۋج ئالغان. ئېلانلارنىڭ مەزمۇنى سەرخىللىشىپ كېتىۋاتىدۇ. تەييار ئىشنىڭ بېشىغا، ئاسان كېلەر قىشىغا. خوش كەلدىڭىز. قايتىپ كەلگىنىڭىزدىن ئىنتايىن خوش بولدۇم. ئىككىنچى، مىللىي ئالاھىدىلىك ۋە خاسلىقتىن يىراقلىشىپ كەتكەن. زەھەرنى زەھەر ئالىدۇ. ئېدىسون دۇنياغا داڭلىق كەشپىياتچى. ئەمما قايتا ھېسابلىغان بولسىمۇ، يەنىلا توغرا ۋاقىتنى ئېنىقلىيالماپتۇ. ئەجەبا ئاش بىر ئېغىز گەپ شۇنچە بەك تەسىر قىلغانمىدۇ؟ مەن 2 قىزنىڭ ئانىسى. ۋەتەندىن ئايرىلغاندا چوڭ قىزىم 8 ياشتا، كىچىكى 3 ياشتا ئىدى. پاقا 1 سەكرەر، 2 سەكرەر، 3-چىسىدە ئورنىغا چۈشەر. مەن بىلەن قۇرداش بىرنى ئاكا دېگۈم كېلەتتى. ئۆزىڭىز تۇرۇشلۇق رايوندىكى باشقا بىنالارنى كۆزىتىڭ. ئۇلارنىڭ كۆپىنچىسى قانداق گېئومېتىرىيەلىك ئالاھىدىلىككە ئىگە؟ ئارگېنتىنا كوماندىسى 2022 يىللىق دۇنيا لوڭقىسىنى تالىشىش پۇتبول مۇسابىقىسىدە چېمپىيون بولدى. 3 بۇلۇڭنىڭ 3 تەرىپىنىڭ تىك تەڭ بۆلگۈچى سىزىقلىرى بىر نۇقتىدا كېسىشىدۇ. جېرامنىڭ مۇۋەپپەقىيەتلىرىنى سۇسلاشتۇرۇپ قويماسلىق كېرەك ئىدى. ئىشقىلىپ بۇنداق نەرسىلەرنى مەن ئۆز كۆزۈم بىلەن كۆرۈشكە ئامراق. مەردان بىلەن ئەسەد تەرەخكە ياماشتى. رەھبەرلىك كېيىنكى قېتىملىق سايلام ئۈچۈن ئەمەس، بەلكى كېيىنكى ئەۋلادلار ئۈچۈندۇر. لېكىن بىزنى دەپ ئۆلۈمنى يېڭىپ، يەنە بايغا يالغاندىن ئېجىپ، سۈنئىي يېقىنچىلىق قىلىشقا مەجبۇر بولىدۇ. ئايفوننىڭ سىمسىز قاچىلاش ئىقتىدارىنى بۈگۈن ھېس قىلىپ يەتتىم. شۇڭا ھەر ئىشتا بىر ھېكمەت بارلىقىنى ئەستىن چىقارماي ئۈمىدۋار ياشاش كېرەك. بىردەم ئۇخلاپ دەم ئېلىۋېلىشقىمۇ ۋاقىت يوق دېسە. ئەگەشكەنلا ھېساب ئەمەس، ئەگەشتۈرەلسەڭ سەن نوچى. خورازنىڭ تاجى بولغۇچە، تۆگىنىڭ قۇيرۇقى بول. شۇڭا ئۇ مىڭ بېگىنىڭ دېگىنىنى قىلىدۇ ھەم ئۇنىڭغا دېگىنىنى قىلدۇرىدۇ. مەن ئالدىرايمەن ماڭغىلى، ھېچكىم ئالدىرايدۇ ياتقىلى. ئۇنداق ئادەمنىڭ ئېغىز ۋە قول ھەرىكىتىمۇ ئىنتايىن قىيىنلىشىدۇ. بۇ شەھەرنىڭ ئاممىۋى قاتناش سىستېمىسى ۋە تۆمۈر يول سىستېمىسى ئىنتايىن تەرەققىي قىلغان. يۆنىلىش كېلىشتە كەلگەن ئىسىملەر جۈملىدە ئىش ھەرىكەتنى بىلدۈرىدىغان سۆزلەر بىلەن باغلىنىپ كېلىدۇ. مەكتەپ قورۇسىدا تامچىلىق، سۇۋاقچىلىق، ياغاچچىلىق ئىشلىرىنى قىلغان.
پەقەت تۇرمۇشتىكى نۇرغۇن نەرسىلەرنى خاتا چۈشىنىپ ياشاپ كەلدىم. يول ماڭماقنىڭ زۇلۇمدىن ۋايساپ، ئۇ ئېشەك بىلەن تەڭ ئېغىر پۇشۇلدايتتى. مەن ئۇنىڭ تەلىپىنى رەت قىلىشقا ئامالسىز قالدىم. خېلى ياشلارغا كىرىپ قالغان بولساممۇ ھېچقانچە ئىشنى ۋۇجۇدقا چىقىرالمىدىم دەپ ئويلايتتىم. ئاپلا، تېلېفونۇمنى ياتاقتا ئۇنتۇپ قاپتىمەن. سەن پەقەت ئۆز رەقىبلىرىڭ ياكى كەسىپداشلىرىڭنى بېسىپ چۈشەلىسەڭلا كۇپايە. رومان يازمىدىم، پەقەت ئانچە-مۇنچە خاتىرىلەر يېزىپ قويدۇم. بۇ يەر بىز تۇرۇۋاتقان ئېگىز تاغقا ئايلانغان. ئاچچىقىڭىزنى بىزگە چىقىرىپ بەرمەڭ. يىل، ئاي، كۈن، يەنى پائالىيەت ۋاقتىنى تېخىمۇ ئېنىق قىلىپ چىقارساڭلار بوپتىكەن. ۋەدە قەرز دېگەن سۆزدۇر. شىۋېتسىيە، نورۋېگىيە، فىنلاندىيە، دانىيە، ئەنگلىيە، ئىرلاندىيە. ئەپەندىمنىڭ بىر يېزىلىق ئاغىنىسى ئۇنىڭدىن شەھەردىكى دوستىغا خەت يېزىپ بېرىشنى ئىلتىماس قىپتۇ. ھەيدەر سۆزىنى توختىتىپ بۇرۇلۇشىغا مەست ئۇنى مۇشت بىلەن ئۇردى. مەن بەك تېزلا ماقۇل جاۋابىمنى بېرىپ سالدىم. ياراتقان ئىگىمىز تەنلىرىگە سالامەتلىك، قەلەملىرىگە مەدەت بەرگەي. ئۇ دوستىنى ئادالەتلىك پادىشاھ بولۇشقا دەۋەت قىلىپ كەلدى. ۋەتەن سەن ئۈچۈن جېنىم پىدا. يازنىڭ ئىسسىق كۈنلىرىنىڭ بىرىدە قاغا ئۇسساپ كېتىپ سۇ ئىزدەپتۇ. ئېزىپ قالدى دېگەن قانداق گەپ؟ ئۇلار ئازغان بولسا مەن ئېزىپ قالمىدىم. ئىلىم پەندىكى ھەممە مەسىلىلەر ئاخىرقى ھېسابتا ئارستوتىل تەرىپىدىن مەڭگۈلۈك ھەل قىلىنىپ بولغان. ئومۇمەن ئىككى خىل ئات بەيگىسى بولغان. باغۋەنلەر بىر ياقتىن خۇشال بولۇشسا، بىر ياقتىن غەم قىلىشاتتى. سۇ تۆۋەنگە ماڭدۇ، تۈتۈن يۇقىرىغا. باشقا بالىلار ھەققىدىمۇ بىرمۇنچە گەپ تاپىلدى. فىرانسىيە يەنە يېڭىپتۇ. ئەمما 4 كۈچلۈككە كىرەلىسە ياخشى بولاتتى. ئاتقان شىلتىڭىڭىزنىڭ قانداق جايغا تېگىشلىكلىكىنى بىلىپ قېلىش ھەققىڭىز بار. بۇلتۇرمۇ شۇنداق قىلغاندەك ئېسىمدە. بىز بۇ بابتا تېزلىنىشتىن ئىبارەت بىر مىقدارنى كىرگۈزدۇق. ئىشچاندىن تەر چىقىپتۇ، ھورۇندىن ئۆزىنىڭ قەدىر قىممىتىنى بىلمىگەن ئادەم ھالاك بولىدۇ. توك كۈچى توك بېسىمىغا ئوڭ تاناسىپ بولىدۇ. ئايلار: قەھرىتان، ھوت، نورۇز، ئۈمىد، باھار، سەپەر، چىللە، تومۇز، مىزان، ئوغۇز، ئوغلاق، كۆنەك. تاڭ دەۋرىنىڭ چوڭ شائىرلىرى بۇ قائىدىنى قوبۇل قىلغان. ئەتراپ ئاجايىپ گۈزەل، ئاجايىپ غارايىپ گۈللەر ئېچىلىپ كەتكەن. ئۇلارنىڭ نەيزە، قالقان ۋە ئوق يالىرى سىلەرگە مەنسۇپ بولسۇن. ماھارىتىڭلارنى تېخىمۇ پىشۇرۇڭلار. ئۇنداق بولۇپ كەتتى، بۇنداق بولۇپ كەتتى دەپ قاراپ تۇرۇشنىڭ ھېچ بىر قىممىتى يوق. يۈرەككە بۇيرۇق قىلىش مۇمكىن ئەمەسقۇ دەپ يازغانلىقى زادىلا ئېسىمدىن كەتمەيدۇ. سېخىينىڭ بەرگۈسى كەلسە، بېخىلنىڭ قېنى چىقار. مەكتەپ تەربىيەسى بىلەن ئائىلە تەربىيەسى بىرلەشتۈرۈلسە، ئوقۇغۇچىلارنىڭ ئەتراپلىق يېتىلىشى ئۈچۈن پايدىلىق بولىدۇ. شۇڭا ئوقۇرمەنلەرنىڭ بۇ نۇقتىنى توغرا چۈشىنىشىنى ئۈمىد قىلىمەن. مەكتەپ ھاياتى نېمە دېگەن كۆڭۈللۈك. ئەپسۇس، ئۇلار تۈنۈگۈن كەلگەندە مەن دۇكاندا بولماي قاپتىمەن. باشقا ئورۇنلاشتۇرۇش قىلىپ قويۇپتىكەنمەن. پويىزغا چىقىپ جايلاشقاندىن كېيىن ئۇچۇر ئېسىمگە كېلىپ تېلېفوننى قولۇمغا ئېلىپ ئۈندىدارنى ئاچتىم. ئائىلە تەربىيەسى، مەكتەپ تەربىيەسى، جەمئىيەت تەربىيەسى بالىمىزنىڭ قانداق ئادەم بولۇشىنى بەلگىلەيدۇ. ھېلىقى ئادەم بۈگۈن 2 تۇياق قوي سېتىۋالدى.
تۆت-بەش چېرىك خۇددى قوزىغا ئېتىلغان بۆرىدەك ئېتىلىشىپ بېرىپ، ئۇنى چەمبەرچاس باغلىدى. كېسەل ساقايغۇسى كەلسە تېۋىپ ئۆزى كېلەر. ئاداش، سەن دەپ باقە، مەن شۇنداق سەتمۇ؟ مۇستەملىكىچى كۈچ بىر نەرسىنى قۇلاققا ئوقۇۋېرىش ئارقىلىق كۆپ تەكرارلاپ ياد قىلىۋەتمەكچى، ئېزىپ ئۆچۈرۈۋەتمەكچى. سۈبھى بەزىدە شۇنداق قىزىق گەپلەرنى قىلىدۇ. مەي ئىچمە، زىناغا يېقىنلاشما. ھەزەر قىل، بۇ ئىككىسى يوقسۇللۇق تونىنى كىيدۈرىدۇ. مەكتىۋىنى پۈتكۈزۈپ، ئەڭ يىراق بىر يەرگە خىزمەتكە كەتكۈدەك. قالغان كەشپىياتلىرىنى بىر-بىرلەپ ئوتتۇرىغا چىقارماقچى. ئىزدەپ بارمىغان يېرىم قالمىدى. بۇ ئاشخانىغا كىرىپ قالمىغاندۇ؟ گاھىدا يۈز قىسمىڭدا، گاھىدا بويۇن ياكى بىلەكلىرىڭدە تاياق ئىزلىرى پەيدا بولۇپ قالاتتى. ئۇ ئازاب، ۋەھىمە، كۆڭۈلسىزلىكلەرنى تېزلا ئۇنتۇدى. بۇلۇڭلۇق تېزلىك. ھەزىل سوئالغا ھەزىل جاۋاب. پاراخوت دەھشەتلىك زىلزىلىدىن قاتتىق چاقىلىشقا باشلىدى. ھىندىستاننىڭ ئافغانىستانغا ئەسكەر كىرگۈزۈشتىكى مەقسىتى نېمە؟ نان تۇرۇپ قالسا سۇغا يۈگۈر، سۇ تۇرۇپ قالسا گۆرگە. ئاۋازى سەل پەسەيگەندە سەل ئارام ئالغاندەك بولۇپ قالدىم. بىز ئۇنىڭدىن پايدىلىنىپ كېسەللىكلەرنىڭ ئالدىنى ئالالايمىز ۋە كېسەللەرنى داۋالىيالايمىز. بايا راجى بالىمۇ خۇددى شۇ پىستىرمىغا ئۇچراپ قالغان ئىدى. بىز ئۆيگە ساق-سالامەت كېلىۋالدۇق. ئاتا-ئانىمىزنىڭ مۇھەببىتىنى بالىمىز بولغاندا چۈشىنىدىكەنمىز. قارىغۇغا يول كۆرسەتسە، ئۆزۈم تاپقان يول دەيدۇ. مېھمان ئىشلىتىدىغان لىفتكە مۇھىم ئىش بولمىسا چۈشمەسلىك كېرەك. يېڭى يىل ھەممىمىزگە بەرىكەتلىك، موللا-سوللۇق يىل بولغۇسى. بىلىمدە كەينىدە قالساق، ئىشقا قول قىسقىلىق قالىدۇ. نامرات ئىچكى قۇرۇقلۇق رايونلىرىنىڭ تەرەققىياتىمۇ مەبلەغقە جىددىي ئېھتىياجلىق بولماقتا. مەكتىپىمىز دەل-دەرەخ ۋە رەڭگارەڭ گۈللەرگە تولغان گۈزەل باغقىلا ئوخشايدۇ. قەھرىمانلار ئەركىنلىك بىلەن بىللە كېلىدىغان مەسئۇلىيەتنى چۈشىنىدىغان ئادەملەردۇر. ئانا تىلىم، جان تىلىم. ھازىرقى مۇھىم مەسىلە، سىز بىر يىقىلدىڭىز، دوستلار ھېسداشلىق قىلىدۇ. ئىككى يىقىلسىڭىز، رەقىبلەر كۈلىدۇ. ۋاقىت ساڭا بېرىلگەن چوڭ پۇرسەت. قاتتىق سوقۇلۇشتىن زەخمەت يېگەن مارى ناملىق پاراخوتمۇ توختاپ قالدى. بىر ھەپتىدىن بېرى كاللام ئېلىشىپ، ئىشىمنىمۇ قىلالماي بەك جىلە بولۇپ كەتتىم. ئەلۋەتتە سىز يەنە پىللا ئاۋاز ئارقىلىقلا ئالاقىلەشكەن چاغدىكى ئاۋازدا ئىنسانلارنىڭ نېمە ئۈچۈن ئاڭلىيالايدىغانلىقىنى چۈشىنىۋالالايسىز. بۇ يەنە شىت باتقۇيامسىز؟ ھورۇنغا ئېتىزنىڭ قىرى تاغ كۆرۈنەر. ئاخىر چىن تۆمۈر باتۇر يالماۋۇز موماينىڭ 6-چى بېشىنىمۇ چېپىپ چۈشۈرۈپتۇ. دادىسى ئۆستەڭگە سۇغا چىقسا، چېلەكنىڭ قۇلىقىغا ئېسىلىپ بىللە چىقىدۇ. تايىنىش تەدبىر، تايىنىۋېلىش ئاجىزلىقتۇر. ئۇ يا بىر نەرسە يېمەيتتى، يا مىدىرلىمايتتى. مۇختەر باي رەيھاننىڭ قەبرىسىنى قۇچاقلاپ دۈم ياتاتتى. سايدا تاش تېپىلماپتۇ، ئاختارمىدا داڭگال. ئوغرىنىڭ كۆزى كېچىسى كۆرەر. ئارقىدىنلا شەھەر ئىچىنى ئىشغال قىلىدۇ. بۇلارنى تۈنۈگۈن سىزگە دەپ قويغان بولسام، بۈگۈن ئېسىمگە سېلىپ قوياتتىڭىزكەن. ئۇ قەھۋەنى ئىچىپ بولغاندىن كېيىن روھى ئىنتايىن چۈشكەن ھالدا قايتىپ كەلدى. دادامنىڭ سۆزىنى ئاڭلاپ تەڭرى تېغىغا بەك بارغۇم كەلدى.
شۇڭا شېئىرغا مەڭگۈ تەبىر بەرگىلى بولمايدۇ. بۇنىڭ ئىچىدە ئاق پوستلۇق سامساق، زاراڭزا، بۆلدۈرگەن شۇجاينىڭ ئالاھىدە مەھسۇلاتى. ئىنگلىز تىلىدىكى سىز بىلمەيدىغان قىزىقارلىق مەخپىيەتلىكلەر. نېمە ئۈچۈن گېرمان خەلقى جىق مۈلۈكلەردىن ئايرىلغان بولسىمۇ، ئەجدادلىرىنىڭ ئەقىل-پاراسىتىدىن ئايرىلمىدى؟ ساقال دېگەن ئۆچكىدىمۇ بار. تۇزاقتىن قورققان قۇش ئاچى ياغاچقا قونماس. بۇنى ھېچكىم بىلمىسۇن. كەنجى ئوغلى بىر چەتتە جىمجىت قاراپ تۇرۇپتۇ. گۈزەللىك بابىدا يەر شارىدىكى ھېچقانداق ساھىبجامال سەندەك نازاكەتلىك ھەم سۆيۈملۈك ئەمەس. ئابلا سىرتقا چىقىپ كەتتى. كەچتىراق قايتىپ كېلەرمىكىن؟ ئۇ ناھايىتى مېھرىبان ئوڭلۇق قىزكەن. ئىملا خاتا بولغاچقا قوشقىلى ئۇنىمىغان گەپ. ھەتتا بەزىلەر دىپلومۇمنى بار-يوقلۇقىنى سوراپ باققانمۇ بولدى. ئۈمىد شۇنداق نەرسىكى، ئۈمىدۋار ئادەمگە زۇلمەتلىك كېچىدىكى يېپچىلىك نۇرنىمۇ كۆرسىتىدۇ. ئوتتۇرىسىدا توشقان دەرياسى جىلغىسى بار. ئىشتىيەپتۇ چورۇقنى، ئۆزى يۈرۈپتۇ چورۇقسىز. ئۇ بىردەم ماڭا قاراپ قوياتتى. گەپ قىلىۋاتسام پاقا تەشكەن سويمىدەك قاراپ تۇرىدۇ. خەلق ئىچىدە سوئال بىلىمنىڭ ئاچقۇچى دەيدىغان گەپ بار. نۇرغۇن كەشپىياتچىلارنىڭ بارلىققا كېلىشىگە ئەنە شۇنداق چۈش ۋە خىياللار سەۋەبچى بولغان. ئۇ ئېيىقتەك كۈچلۈك ئادەم ئىدى. ئوقۇغۇچىلار بىر نەرسىنى بىلمىسىلا ئۇنىڭدىن سورايدۇ. ئادەمزاتنىڭ تەبىئىتى تەبىئەت مەدەنلىرىدىن بەرپا بولغانلىقى ئۈچۈن بىر-بىرىگە قوشۇلماققا مايىل كېلىدۇ. ئاتنىڭ بىڭسىنى سايدا كۆر، قېچىرنىڭ بىڭسىنى لايدا. ئۇ بەك پەرداز قىلىپ كەتمىسىمۇ ھەقىقەتەن چىرايلىق جۇۋان ئىدى. ئەلى مەكتەپكە قاراپ ئۇچقاندەك يۈگۈردى. ۋاقىت ئالتۇندىن قىممەت. قارىغاي ۋە ئارچىلار قېلىن ھەم پارقىراق كىيىم كىيدى. ئۆزىمىزنىڭ يولىنى ئۆزىمىز تاللىشىمىز كېرەك. ئەمدى بەس، بولدى قىلايلى. سەۋر تاقەتنىڭمۇ چېكى بولىدۇ. ئەقىل ئىدراك توغرا ۋە چىن كىشىلەرنىلا ماختايدۇ. تەنتەربىيە خەۋەرلىرى دەمسىز، پەن تېخنىكا كۆرگەزمىسى دەمسىز، ئىشقىلىپ نېمە كېرەك بولسا شۇ تېپىلىدىكەن. ئەر يېڭىلىپ قولغا چۈشەر، قۇش يېڭىلىپ تورغا. چەمبەر بويلىما ھەرىكەت بىر خىل دەۋرىيلىك ھەرىكەتتىن ئىبارەت. دوكتور ھەكىمە ئەرشىدىن ۋاپات بولدى. قۇربان ھېيتىدىكى ئوبچە ھېيتلىشىش پائالىيىتىدىن كېيىن بۈگۈن پەرزەنتلىرىمىزنى دالا سەيلىسىگە ئېلىپ چىقتۇق. ئۇلار ئۈچۈن ھازىر مۇشۇ مۇقام بەخت ۋە ئېتىقاد. ئۇ بۇ خىيالدىن تېزلىكتە ۋاز كېچىپ ئورنىدىن تۇردى. قىزىنىڭ bir sahroliq yigitga oshiq ekanligini bilib, uning ko'zi qorong'ulashdi. Sirtda bir kimlərning gudung'ishgan ovozi anglandi. ئاپەت خاراكتېرلىك بوران چاپقۇن 3 كۈن داۋاملاشتى. ئۇلارنىڭ پېنسىيەگە چىقسام دېيىشلىرىنى توغرا چۈشەنسەممۇ، بالدۇرراق نەۋرە باقسام دېگەنلىرىگە ھەيران قالىمەن. ئالىيلىرى قارىسىلا نېمە دېگەن نەپىس گۈللەر، نېمە دېگەن ئېسىل رەڭ. ھېچنېمە بۇيرۇتماي يېرىم سائەت ئولتۇردۇڭمۇ؟ ئۇ يەرنى قىرائەتخانا دەپ قالغان ئوخشىمامسەن؟ ھەقىقىي تەرجىمىھالىڭنى ۋاقىت رەھىمسىزلىك بىلەن يېزىۋاتىدۇ. ۋىجدانىڭ قۇرمۇقۇر ئوقۇۋاتىدۇ. دوستلارنىڭ شەنبە يەكشەنبە دەم ئېلىش كۈنلىرى كۆڭۈللۈك ئۆتكەي. ئاخىرى پۇقرالارنىڭ ھەممىسى شۇنداق دېيىشىپتۇ. ئەلۋەتتە مۇتلەق كۆپچىلىك ئادەملەر ئاشۇنداق ياشايدۇ. بەرگەن قول ئالغان قولدىن ياخشى. ئادەم تىلنىڭ ئىجادچىسى ۋە ئىشلەتكۈچىسى. يارىلانغان بىر كېيىك كۆلنىڭ بويىدا مۇڭلىنىپ تۇرىدۇ يۈرىكى لەختە.
Chunki oqshimi kech uxlash, saharda turmaslik inson salomatligi uchun intayin ziyonli odatdir. Yaxshi ko'rishdan nafratlanishga, andin hech qanday hissiyotim qolmaguncha 5 yil vaqt ketdi. U kishi hayron qilib, darhol mening ustozim bilan ko'rishdi. Qo'rqqanni ajal qo'g'lar. Əslimlər nima degan güzel. Yazmağınızı o'qib balaliqdagi əsmilərning qimmatini tepib oldim. Hamma shoir onamla dedi. Otlari yo'qmikan asta? İşlarni muhimlik darajasi bo'yicha ayirish hamda muhim ishni oldida qilish bizni olg'a bostirdi. Bek g'oyaga erishib ketsa, odamning ichi siqilib qoladi ekan. G'azabni o'zingdan yiroqlashtir. Esimni bilsam, cho'ng dadam shunchalik mehribon ham shunchalik surlik bir er edi. Yana bir uyqusiz kecha. U sana va bu uyga sodiq, deb pichirladim. Ularning yeri tekshi, kangtasha va boy. Yoshlik davrimni Paris universitetida tanho izlanish ichida o'tkazdim. İşteyim tutulub qaldı, əmdə uruqlaydigan boldim deb bək xoşal boldim. Öz anang kelmeydi, ögey anang ölmeydi. Hey Esit, tuttarchilishni nimishqa o'rganib qo'ymagandiman? Buni Yanfonda yo'llagan edim-g'u. Bugun nima bo'ldi-kin? Telefonimning signali bek nachar. Toza yaxshi tartmayotidi. Dadalar millatning turki, qo'l qanoti. Qaranglar, bahar majnuntallar uchida ilangich uchib etibdi. Ağzı köygen qıtlıqnımı pövləb içər. O'rinni ishqa buyursang, otangdan ortiq aql ko'rsatar. Hey, bolalikdagi do'stlarni qo'ymi seg'indim. Kishidan hayo ketsa, o'rniga balo kelar. Shoh ordusiga qaytib kelibmi, bu ishni o'ylab hasratda o'rtanibdi. Tiz püküp yaşıgıca tik durup ölgen yaxşı. Mahallada yolg'iz Nurulla qoldi. Men bu temada diniy ahkam nuqtasidan tahlil elib bormadim. Toliya darhol sumkadan yomg'irlik chopon ilib onasiga berdi. Ata buluş bek oson. Aksicha otalik qilish qiyin. Nemancha tez g'oyib bo'lib ketdikina? O'rmonlikqa kirib baqaychu. Zodi kimkin? Qon elish jarayonida u midillabmi qo'ymabdi? Duduqlamay o'qi desam necha kun ketgudek. G'unchi bo'lib qayta echilish fursatimiz yo'q, ammo har daqiqada guldek yashash haqqimiz bor. Haqiqatni tushunish oson, bayqamoq tez. Lekin qirishqandek avtobusning qarshisimi ko'rinmaydi. Taksi 20 minutdek yo'l yurib shahar rayoniga kirib keldi. Kim to'g'ri qildi? Bu tunugunki gazet. Yaxshilik doim maqtildi. Yomonlar bo'lsa, uningdan qusur topmoqchi bo'ladi. Ammo hammaylarning chiroyidan maslahatlashishga tegishlik yana bir muhim ishning borligi bilinib turadi. Bugun ter tökmeyen ata yosh töküdü. Qarindishimizning keyingi ahvollaridan xabardor qilasiz. Nurg'un kashfiyotchilarning borliqqa kelishiga ana shundoq tush va xiyollar sababchi bo'lgan. Shuning bilan u shirkatga baldir kirganlarning hammasi millioner bo'lib ketdi. Uyg'urlar orasida yashab boqqan Amerikaliklarning eng suyungini Uyg'urlarning pokizligi ekan. Biz Hitda sangzi solimiz. Tomuz aylarının taza qaynoq bir kun edi. Nima deyishni, nima qilishni bilmaydim. U mol-chorva va xalqning joniga zomin bo'lgan,
intayin vəhşi bir hayvan idi. Kichik yigit, mushu tashning o'zi bir kitob. Xiyol kechida ichilar, gul saharda. Bu dunyo kulganlarga kulib boqadi, yig'laganlarga yig'lab. Qapaqni pulga olmay, barangni pulga opti. Newton yer sharining tortish kuchini bayqagan. Mən bolsam, qadrləb söygən bir qızның tumuridagi issiq qanini sho'rayotgan yalmavuzga aylanib qolatdim. Do'st chillasa qolma, dushman chillasa barma. Guruchni yuyib, qaynoq suvga 10-15 minut chilab qo'yamiz. Tarix degan kuchliklar ojizlarning dumbisiga yozdigan narsa. Bovay süpürgenin eşikki yeniga yıqillap kelip, putының uçida kötürülüp süpürgenin qulağıga pichirladi. G'alaba deganimiz mas'uliyatni ado qilish iqtidoriga ega bo'lish deganlikdir. Shundoq qilib bir oiladagi oltaylan yana jam bo'lishdi. Er kishidan g'urur ko'tarilib ketganda, ayol kishidan hayo ko'tarilib ketadi. Heliqi ana bo'ri kuchuklarini qo'g'dab qilish uchun qum dovisiga yamishibdi. Senmi bizni ömür bo'yi yo'lab o'tgan eding. Qayerga baray, mushukni ko'rib qolsam, ko'ya balam bar eslik umoq ballarni ko'rgandek bo'latdim. Bir ish qilmoqchi bo'lsa-mu, uning bilan maslahatlashadi. U ömür bo'yi o'z xizmatiga sodiq bo'lib, odamiylik burchini ado qilib kelgan edi. Yaxshi so'z toshni yorar, yomon so'z boshni. Sasha avval yomg'irliq chapanga, ondan onasiga qarab, hayron bo'lgan holda so'radi. Hatto amalga oshmaydigan farazlarni qilishimizga bo'ldiganligini tushunishimiz kerak. Bu yerda tuvan darajalik bakteriyalardan boshqa hech bir jonliq yashay olmaydi. Çöl yepincha o'simliklari asosiy o'rinda turdi. Tili shakar, dili zahar. Obro'yingni boshliqdan saqla, chapiningni yeng chig'dil. O'zlarini boshqalarning oldida qandoq tutishni, o'zining obrazini o'ngishli qilib tiklashni biladi. Boy balasi 15 ga kirsa bosh, kambag'al balasi 30 ga kirsimi yosh. Uning dugulak yuzlarida qandaqdir bir g'am-andisha alomati aks etib turardi. Bozorda 1000 kishi, ko'ngilda 1 kishi. Hammadan ko'nglim sovib ketdi. Men bu yil 10 yoshga kirdim. Bilmaslik ayıp emas, so'ramaslik ayıp. Akang kimni olsa yengang shu. Yerim yemirilish davri degan nima? Chapxina olaman deb qarg'u qipti. Nima bo'lgandi? Nemishqa echilmaydigandu? Xo'rozchilaydi. Shu ayolga iymon etdim, ko'zim ochildi. O'g'uz Xaqanmi yo'ldan to'xtab, chedirlarini tikdi. Birga o'tgan ashu minutlar balki mangu kelmaydi qayta. Bilim sizga to'rdan o'rin tegsa, qarag'inki to'r pagah. Pagah bo'lsa to'r hisoblanadi. Uyg'ur tilining imlo qoidasi. Bir odam qolmay hammasi qutqizish qulluqiga chiqsin. Shu akalarimizning chiroyli va'dalari bilan oxiri mushu yerga kelib ishlab qoldim. So'zni joyida so'zlashni bilsa foydasi bo'ldi. Hamma ish niyatga beqib bo'ladi. Men o'qish bitirib, xizmatga chiqqanimga 1 yil bo'ldi. U asqatmaydigan matematika bilan gapirishadigan ruhiy kasalga aylandi. O'lganning keynidan o'lgili bo'lmas. Shu 100 yuan yenida qolsimi yaxshi. O'xshash kiyingan o'quvchilar oshxonaga qarab yugurishmoqda.
ياش چوكان ناھايىتى مودا ياسانغان ئىدى. تۆۋەندە مۇشۇلار ئۈستىدە قىسقىچە توختىلىپ ئۆتىمىز. مەن كىرگەندىن كېيىن غېنىنىڭ كەيپىياتى باشقىچە بولۇپ قالدى. بىزدە بۇنداق نادىر ئەسەردىن قانچىسى بار ھە؟ مۇستاپا كىچىك ۋاقتىدا ئىخلاس بىلەن ئۆگىنەتتى. ئۆيىمىز بولسا ئارتام قوشنا ئىدى. كېيىنكىسى ئېھتىمالغا تېخىمۇ يېقىن. ئائىلە قىزلارنى ئانىغا ئايلاندۇرىدۇ. ئانا ئەڭ بۈيۈك بەرپاچى. ئۇ بارلىق ئىجادكارلارنىڭ، شۇنداقلا تەرەققىياتنىڭ ئانىسى. قورقۇپ كەتكەن يېزىمنىڭ ئېغىزىغا گەپمۇ كەلمەي قالدى. مانا بۇلارنىڭ ھەممىسى قوزغىلاڭچىلار ئۈچۈن باشپاناھ، چېرىكلەر ئۈچۈن قەبرىگاھ ئىدى. ئېنىقلا قەستەن شۇنداق چىقىرىپتۇ. ئۇيغۇرلۇقىمىزدا بالىلارنىڭمۇ ھەققى بار. ئۇ دەل بىر يىل ئىلگىرى كەلگەن ئىدى. ئۇ خاتىرجەم بولدى ۋە ماڭا سەل يېقىنلاشتى. يىلاندىن قورققان ئارغامچىدىنمۇ قورقار. ئىملا خاتالىقىنى توغرىلاش ھەممىمىزنىڭ مەجبۇرىيىتى. قولچىلىقلار راست بەك مېھمان دوستكەن. ھەزرىتى پادىشاھى ئالەمنىڭ بايان قىلغانلىرىنىڭ ھەممىسى بەرھەق. ئەكسىچە، ئۇ قاپىقىنى تۈرگەن ھالدا دېدى. ئاغزى كۆيگەن قېتىقنىمۇ پۈۋلەپ ئىچەر. قۇملۇقنىڭ ئىچكىرىگە قارىغاندا، قىرغاقلىرىدا بوران كۆپ چىقىدۇ. تارىخ تەكرارلانمايدۇ. ئەمما بەزى تارىخلار بىر-بىرىگە كىشىنى چۆچۈتكۈدەك دەرىجىدە ئوخشايدۇ. تۇغۇلغان كۈن زىياپىتى، تۇغۇلغان كۈن سوۋغىتى، ئاتا-ئانىلارنىڭ تەبرىكلەشلىرى پاراڭنىڭ مەزمۇنى ئىدى. يورۇقلۇق چۈشكەندە جىسىمدىن ئېلېكترونلار ئېتىلىپ چىقىش ھادىسىسى فوتو ئېلېكتىر ئېففېكتى دەپ ئاتىلىدۇ. شېئىرىيەت تەرجىمىچىلىكىمىزدە سىز كۆپ بەدەل تۆلىدىڭىز ۋە ئىزدەندىڭىز. مەن سەن بىلەن مەڭگۈ پەخىرلىنىمەن. بىر تۈز سىزىق ۋە بىر نۇقتا ئارقىلىق بىر تەكشىلىكنى بەلگىلەشكە بولىدۇ. مومىسى تېلېفون ئېكرانىدا پەيدا بولدى. ئاغرىپ قالغان ساياھەتچىلەر بارغانسېرى كۆپەيدى. كۆرگىنىڭدىن كۆپتۇر كۆرمىگىنىڭ، كۆرمىگەننى كۆرىسەن ئۆلمىگىنىڭ دېگەن ئىكەن ئەنۋەر ناسىر. يەنە ياساشقا كىرىشىپ پۈتكۈل ئورماننى كېسىپ تۆكۈپتۇ. لېكىن ئاپتوبۇسنىڭ قارىسىمۇ كۆرۈنمەيتتى. سىر بەرگەنلىك جان بەرگەنلىك. يان ئۇدۇلدىن قارىسام مىنگەشكەن ھەيۋەت تاغلار، يىراق يېقىندىن كۆرۈنەر ئېگىز-پەس تىك چوققىلار. سەن نۆكەرلىرىڭدىن بىر قانچىنى باشلاپ، تاڭ يورۇغۇچە تۇمشۇق ئېغىزىغا بېرىپ بول. رامىزانغىچە ئىشلارنى تۈگىتىپ، ئاللاھ خالىسا ئەتىدىن باشلاپ روزىنى باشلاي. ئوچاقمۇ ئىككى خىل بولۇپ، ئۆرە ئوچاق، يەر ئوچاق دەپ ئاتىلىدۇ. كاللىسى، ئىچ قارنى ئېلىۋېتىلگەن بىر ئوغلاق ئاتلىقلارنىڭ ئوتتۇرىسىدىكى بوشلۇققا تاشلاندى. بۇ تاغدا ئېقىن، كۆللەر، ئورمانلار، يايلاقلار، قىممەتلىك ئۆسۈملۈكلەر، ھايۋانلار بار. پەرزەنتلىرىمىزنىڭ ئۆز ئانا تىلىنى پىششىق ئۆگىنىش ئۈچۈن ھەممەيلەننىڭ ئورتاق كۈچ چىقىرىشىنى ئۈمىد قىلىمىز. بالا چىدايمەن دەپ جاۋاب بەرگەندىن كېيىن ئۇنىڭ مەشرەپكە ئېتىلىشىغا رۇخسەت قىلىنىدۇ. ئادەم بىلەن ئادەم. ياخشى باشلىنىشقا ئېرىشىشنىڭ ئاخىرى تېخىمۇ ياخشى بولىدۇ. مانا بۇ بىزنىڭ مەكتىپىمىز. مانا بۇ بىزنىڭ بىلىم باغچىمىز. ئادەمگە بىرەر ئىش تەسىر قىلغاندا، ئىلھام دېگەن ئەنە شۇنداق ئېتىلىپ چىقىدىغان ئوخشايدۇ. قۇدرەتلىك كۈچلەر بىزگە بەخت ياكى تەشۋىشلەرنى ھەدىيە قىلىشى مۇمكىن. ياخشىنى ماختىساڭ يارىشىدۇ، ياماننى ماختىساڭ ئادىشىدۇ. ئاۋۇ ئۇدۇلىمىزدا ئولتۇرغان ئىككىيلەن بىزدىن كۆزلىرىنى ئۈزمەي قاراپ تۇرغىلى خېلى ئۇزۇن بولدى. تەلۋە نادان بىلىمنىڭ قەدرىنى نەدىن بىلسۇن؟ سېنىڭ ئاچچىقىڭنى كەلتۈرەلىگەن ئادەم سېنى بويسۇندۇرالايدۇ.
voy siz vahshat o'ynab qo'ydigansiz-ku. Canım apam ba'zi kunlari o'lib olmoqchi bo'ladi. Xatoning xato tarafiga qandaq ilmiy raddiya yoki tuzatma berishdek aqalliy talabni o'rindashdanmi ojiz? Biz tatarlarning ahvolini bilasan, sizlardanmi xarbiz? Yetisizlik deyishga to'g'ri kelsa, telefon saqlag'uchi nisbatan kichik. Allah baxtingizni, ajringizni bersin. Burungi zamonda bir bovay o'tgan ekan. Jafo tortmoqchi halovat yo'q. Uni bu xil asabiy holga kirgizgan haraqning kuchi emas, risolatning shapisi edi. Maktab mudirining so'zi tugish bilan bolalar chavaq chaldi. Bu balkim odamlarning eng ajallik ojizligi bo'lsa kerak. Agar siz majburlanmasangiz, nima uchun undaq qilasiz? Yaxshi otga qamchi ketmas, yaxshi yarga elchi. Yurishlik darslik kitoblarida so'zlik, grammatika, yig'iz tili qatorliq mazmunlarning hammasi birlashtirilgan bo'ladi. Otish bilan payzavotdagi yer tavrashda oila ziyonga uchirdi. Odatda nishon g'oyadan aniqroq yoki konkretroq bo'lish talab qilinadi. İşliqning ishi bitar, ishsizning kuni o'tar. İchimdagi men bilan amaliyotda qilganlarim moslashamdi. Hammaga do'st bo'lgan odam hech kimga do'st emas. O'g'il bola degan o'zining gapiga ega bo'lishi kerak. İnşallah 9-chesla uyda bo'laman. O'g'li apasiga hayron bo'lib, atrofini cho'rgilab, yotqanni dastlab o'ynab yuradi. Ulardek yaxshini men bu yerda tugul, shahardimi ko'rmagan. Boy bilan davolashma, botir bilan chelishma. Bak yaxshi yozilgan romankan bu. Bu ayolga kim buyurmatlik qilgan, shuningga yuz xotir qilmayman. Lekin xotiniga bo'ysunib, Gulshanni mundaqla haydab bassa, erlik huquqi nada qoladi? Balalarning jaholatga tashlab qo'yilishi istiqbolimizning mudhish zulmatlik bo'lganligidan derak beradi albatta. Yezgi dehqonlar uningdan qutulganiga xush bo'lib, aqlliq bolaga barakallah aytishibdi. Atom ximiyalik reaksiyada texmo kichik bo'lgan zarrachaga qayta bo'linmaydi. Cüretning so'zi oyoqlashi bilan tang qizg'in javob chilindi. Uning maoshidan $5 tutib eling. Muxtarning tushuntirib qo'yishi bilan Yolqin u masalani oxiri o'zi mustaqil ishlab chiqdi. O'zini izlash bosog'isida. Boshqalarni rozi qilish uchun xarakteringizni o'zgartmang. Lekin bu musofani besayotganlar buni his qilolmaydi. Bo'libmi salbiy va ijobiy personajlarning chiroy aloyidligi bek yaxshi tanlanibdi. Isil kitoblarni o'qib turadigan qizlarning ichki dunyosi o'ziga o'xshashli yiqimliq bo'ladi. Mehribon onam mang'almay o'rin tutib yetayotgani 2 oy bo'lib qoldi. Tok, chiroq va ko'zning yig'ini yeydigan xilma-xil elektr saymonlaridan tortib kompyutergacha tok ishlatadi. Zalda 4 eshik bor. Eng chetdagisi uning qiroatxonasi. U 2 tal yog'ochni kesishtirib bog'lash orqali yasildi. Qiyinchilik qo'rqinchoqning yuki. Botir uchun to'xu tuki. Muborak bo'lsin. İşlerin o'ngishliq bo'lsin. Texmi barakat topgan. Ayol demek hayotning yıldızı demektir. Ayol demek güzellik pərəştisi demektir. Olimlarning bu navbatda iltimos qilgani faqat havoni energiya qilib harakatlanadigan motor. Tug'ilgan kunimizmi bir kunli farq qildi ekan. Sendin mundoq lovzi gaplar chiqar deb kim o'ylabdi?
پۇتى ئۆيگە كىرگۈچە كەشى تۆرگە چىقىپتۇ. دادام ئىنىمنىڭ بۇ گېپىنى ھازىرغىچە كۈلۈپ دەپ بېرىدۇ. تۆت كۆز بىلەن كۈتە-كۈتە جەنۇب شامىلى سوقۇپ باھارنىڭ قەدىمىمۇ يېقىنلاشتى. سەنئەتنىڭ مەقسىتى تۇرمۇشنىڭ چاڭ توزانلىرىنى روھىمىزدىن يۇيۇۋېتىشتۇر. بۇرۇن كىشىلەر بىر-بىرىنى كۆرمەي تۇرۇپ توي قىلىپ بەختلىك بولالايدىكەن. ئۆز ۋاقتىدا بۇنى نېمىشقا سورىۋالمىغاندىمەن دېگەنلەرنى ئويلىدىم. سەندىمۇ شۇنداق بىر قۇدرەت بولمىغان بولسا، بىزنى ئەتراپىڭغا ئۇلاشتۇرالمىغان بولاتتىڭ. بويى 12 غۇلاچ، ئېنى 24 غۇلاچ كېلىدىغان كاج تاشلاردىن 30 دانىسىنى ئېرىتىپتۇ. بۇ گەپلەرنىڭ ئاساسى بار جۇمۇ. سۇيۇقلاندۇرۇلغان نېفىت گازى پونكىتىدا چوڭ كىچىكلىكى ئوخشىمايدىغان گاز تونىلىرى بار. ۋاشاڭ بولغان قوغۇنلۇق بارىڭ ئەتراپىدىكى گۈللەرمۇ قانداقتۇر بويلىرى قىسىلغان، مۇڭ باسقاندەك كۆرۈنەتتى. مەسىلە نەدىن چىقتى؟ بېرىلگەن شەرتى مەسىلە بارمۇ؟ بىلمىگەن يەرنىڭ ئوي چوڭقۇر تولا. چۆچەك، تولى، دۆربۈلجىن، چاغانتاقاي، شىخۇ، ساۋەن، قوبۇقسار. ئەي بالام، نەسىھەت قىلىش ئاسان، ئۇنى قوبۇل قىلىش قىيىندۇر. سەن ئۆتمۈشۈڭگە جاۋابكار، بۈگۈنۈڭگە خوجىدار، كەلگۈسۈڭگە سەۋەبكارسەن. ئات ئالساڭ يېقىندىن ئال، خوتۇن ئالساڭ يىراقتىن. ئۆلگەندىن كېيىن يىغلىغۇچە، ئۆلمەستىن بۇرۇن سەۋەب قىل. يېزىلاردا ئادەتتە جان سانىغا قاراپ سۇ پۇلى ئېلىنىدۇ. توي ئىشىنى بالدۇراق بىر تەرەپ قىلمىساڭ بولمايدۇ جۇمۇ. سېنى شۇمدىن شۇمغا سېلىپ تىللاپ ئۇرۇشلىرىنى پات-پات كۆرۈپ قالاتتىم. مىڭ ئاڭلىغاندىن بىر كۆرگەن ئەلا. قېرىنداشلىرىم مېنى يولدىشىم بىلەن يالغۇز قالدۇرۇپ خوشلىشىپ كېتىشتى. ئاداش، ئوبدان قارا ھە، مانا ساڭا تىزىملىتىشنى باشلىدۇق. يېزىقمۇ، تىلىمۇ ئۇيغۇرچە تۇرسا نېمىشقا چۈشەنمەيدىغاندۇ؟ يۇرت جامائەت ئەھلى ئىسسىقلىق بېرىپ، تەسەللى بېرىپ، ھال سوراپ تۇرىدۇ. ھايات مەسىلىلەرنى يازغان بولسا، رومانلىرىدا زور تارىخىي ۋەقەلەرنى تەسۋىرلىگەن. ئۇنداقتا بىر مىللەت ئۆزىنى ساقلاپ قېلىش ئۈچۈن قانداق شەرتلەرنى ھازىرلىشى كېرەك؟ بالا كەلسە قۇش كەپتۇ، ئامەت كەلسە نام كەپتۇ. ئىشلىتىش قوللانمىسى پۈتتى مانا. قات-مۇقات تاۋار كۆپىلەردە ياتاتتىم. يېيىشىم بەت بولۇ ئىدى. شۇڭا بۇ مەركەزداش چەمبەرلەر نيوتون ھالقىلىرى دەپ ئاتىلىدۇ. قىز جاۋاب بەرمەستىن سۆسەر ياغلىق جۈۋىسىنى سالدى. ئادەملەر سېنىڭدىن ئۆگەنمىسە، سەن ئادەملەردىن ئۆگەن. ئېتىقاد تەربىيەسى ھازىرقى مۇھىتىمىزدا تولىمۇ زۆرۈر بولماقتا. ھەمىشە ئۆز گېپىنى يورغىلىتىدىغان ئادەملەر ئاخىرقى ھېسابتا ئۆزىگە ئۆزى ئىش تاپىدۇ. باشقا بالىلارمۇ جىم بولۇپ كېتىشتى. ئالدىرىماڭ يارەي، سىزگىمۇ بارەي. جۇڭگو خەلقىنىڭ جۇمھۇرىيىتى دۇنياغا كەلگەنلىكى جاكارلاندى. مەكتەپ، ياتاقتا ياتىدىغان ئوقۇغۇچىلارنىڭ كېچىدە خالىغانچە چىقىپ كەتمەسلىكىنى بەلگىلىگەن. ھازىر بۇ تىلدا تەكشۈرىدىغان جۈملىلەر يوق. ئوتتۇرا مەكتەپنى پۈتتۈرگەندىن باشلاپ ئىنىمنىڭ ئىشى ئوڭغا تارتمىدى. تۇڭگانلار ھېچبىر توسالغۇسىزلا كونا شەھەرنى ئىگىلىۋالدى. ۋاپاسىز، نامەرد ئادەملەر نەسىھەتكە قۇلاق سالمايدۇ. لېكىن كۆپچىلىك بۇ بالىنىڭ ئېغىزىدىن چىققان گەپنى قۇلاقتىن قۇلاققا تارقىتىۋېتىپتۇ. دەر تۆككەندە ئاۋازىنى پەس، مۇلايىم چىقىرىشى كېرەك. دەرۋەقە يەنە بەزىلەر بۇ شەكىلنى تاللىشى مۇمكىن. ئوماق ئوقۇغۇچىلىرىم، شەرەپلىك مۇنبىرىم بار بولدى. پۈتۈن دۇنيا سۈكۈتنى تاللىغاندا ئاجىزغىنا بىر ئاۋازمۇ شۇنچە قۇدرەتلىك بولىدۇ. شەرقىي تەرىپى بۇرچى ناھىيەسى بىلەن جەنۇبىي تەرىپى جىمنەي ناھىيەسى بىلەن تۇتىشىدۇ.
ئۇ بۇ يەردىن ھەسەن دەرۋىشنى ئىزدەپ يۈرەتتى. تاشقى پېرېۋوت زاپىسى دۇنيا بويىچە بىرىنچى ياكى ئىككىنچى ئورۇندا تۇرۇشى مۇمكىن. يازنىڭ كېلىشى بىلەن ئۇنىڭ باغچىسىدىكى گۈللەر يەنە پورەكلەپ ئېچىلىشقا باشلىدى. بۇ چاغدا بىرسى يۈگۈرگىنىچە كېلىپ ئۇنىڭ قولىدىكى ئوتقاشنى تارتىۋالدى. باھار كەلگەندە ئۇلار ئورمانلىققا بېرىپتۇ. بۇ چاغدا دەرەخلەر بىخسىراپ چېچەكلىگەنىكەن. سەن ھېيتتا ئۇلارنىڭ ئۆيىگە بېرىپسەنۇ، بىزنىڭ ئۆيگە كىرمەپسەنغۇ. مەن ئۆيگە قايتىپ كىرىپ ئۇزاق ئۆتمەيلا غېنى يەنە پەيدا بولدى. ئۇ بۇ قېتىم تېلېفون نومۇرۇمنى راست ئېيتىپ بېرىشىمنى سوراپ تۇرۇۋالدى. مەن كۆڭلۈمدىكى بۇ تۈگۈنلەرنى باشقىلارغا بىلدۈرۈشكە ئامالسىز قالدىم. ئاتنىڭ بىڭسىنى سايدا كۆر، قېچىرنىڭ بىڭسىنى لايدا. ئۇ ھازىر بايىقى ئىككى قىلىقنىڭ يىرگىنىشلىك ئىكەنلىكىنى كۆرۈپ تۇرۇپتۇ. بۇ باپا پۈتۈن دۇنياغا تارقالدى. ياپونىيەنىڭ سابىق باش ۋەزىرى شىنزو ئابېنىڭ سايقاشقا ئۇچراپ ئۆلتۈرۈلۈشى ئۇيغۇرلارنى قايغۇغا چۆمدۈردى. ئۆيگە قايتىپ ئايالىمدىن سەۋەبىنى ئۇقتۇم ۋە ئۆزۈممۇ يىغلاپ كەتتىم. ھەر بىر ئىش ئۈستىدە ئويلانغاندا كۆپ تەرەپلىمە ئىزدىنىش كېرەك ئىدى. ئەسسالامۇ ئەلەيكۇم. قانداق ئەھۋالىڭىز؟ ياخشى تۇرۇۋاتامسىز؟ بۇ يەرگە ئەزىزە تورداشلار بولسا ياردەم قىلسا بولۇپتىكەن. ئىش قىلىشتا غەزەپلەنمە، ئاچچىقىڭنى يىغ. بىلىمسىزگە ھال ئېيتقۇچە ئىچىڭگە سىڭىپ كەتسۇن. ئۇلار تۇرۇپ بىر توپ توشقانغا ئايلانسا، تۇرۇپ بىر توپ قوزا سىياققا ئۆزگىرەتتى. گەرچە قۇياش بىزدىن ناھايىتى يىراقتا بولسىمۇ، بىز بىلەن بولغان مۇناسىۋىتى ئىنتايىن قويۇق. مەكتىپىمىزنىڭ گۈللەپ ياشنىشى ئۈچۈن تەڭ كۈچ چىقىرايلى. يارىلانمىغان بىر قانچە يېتىم بالا ئۇنىڭغا قان بەرسە بولىدىكەن. شۇنىڭدىن ئېتىبارەن قۇلىقىمغا مۇشۇ سۆزلەر كىرىپ قالسىلا يۈرىكىم ئويناپ كېتىدۇ. كەلمىگەن تەلەيدە ئاناڭنىڭ ھەققى بارمۇ؟ مۇشۇنداق قىلىپ ئارىدىن 2 يىل ئۆتۈپ كەتتى. ھازىر قاراقچىلارنىڭ يۈرىكى قېپىدىن چىقىپ كەتتى. بىزنىڭ لەشكەرلىرىمىز بولسا تەييارلاندى. چۈنكى كۆڭۈل قويۇپ كۆزەتسىڭىزلا بۇ دۇنيادا قانچىلىك مۆجىزىلەرنىڭ بارلىقىنى ھېس قىلالايسىز. يۇمغىنىم يوق ئەسلا كۆزۈمنى، يالغۇز يەردە سۆزۈمنى ئويلان. دۈشمەن تاش سانىسا، خەلق قۇم سانايدۇ. دادا قىز دوستۇڭ بار ئوخشىمامدۇ؟ سەن سۆرىلىپ يۈرسەڭ يەنە كىم مېنىڭ لايىقى بولۇشنى خالىسۇن؟ جىمجىت ياتقان بىپايان يېزىدا يېقىملىق ئەكس سادا تارقىتىپ، يىراق-يىراقلارغا تارقىلاتتى. ئىككىسى ئۇزۇندىن ئۇزۇن پاراڭلىشىپ ياتتى. مەن بايا ساتىراشخانىدا چاچ ياساتقان ئىدىم. قاراملىق ئەمەس، باتۇرلۇق قىلماقچى. مەنمۇ بىللە بارايمكى دەيمەن. ئېلان دېگەننى مۇنداق ئىشلەيمىز. ئۇلارنىڭ ئورنىغا تانا، قەرەي پارچىلىرى، پىشاڭ، چەمبەر دېگەندەك نەرسىلەر تىزىپ قويۇپتۇ. بىر كۈنى تۈلكە ئۈزۈم باراڭىغا كېلىپ قاپتۇ. ئورا غورنى كۆرسە ئالا بوپتۇ. قانچىلىك ئۇخلىساڭ شۇنچىلىك ئاچ قالىسەن. كۇچا ناھىيەسى بېھىشباغ يېزىسى. نۇرى دەريا بويىدا ئۇزاق ئولتۇردى. قۇرۇق سۆڭەكتىن ياغ چىقماس. ئاشقا تەييار، ئىشقا ھەييار. ئۈرۈمچىدىن بېيجىڭغا بارىدىغان پويىزنىڭ قاتتىق ئورۇندۇقى قانچە پۇل؟ ئەجەبا نومۇسسىز ئوغرىنى ئەيىبلەيدىغانلار يوقمۇ؟ مەسىلە شۇكى، بۇ ئۇلۇغ تەشەببۇس ئەمەلگە ئاشۇرۇلغىنى يوق. بەزىدە ئۇلاردىكى روھ زادى نەدىن كەلگەندۇ دەپ ئويلاپ قالىمەن. مۇشۇ چوڭلار نېمانچە تۇتۇرۇقسىز قائىدە-ئۇسۇللارغا ئېسىلىۋالىدىغاندۇ دەيمەن. قورساقنىڭ مەيلىچى بولسا، ئابرۇيۇڭنى قوشۇپ بەر. تەپسەم تەۋرىمەس، كۆمسەم كۆمۈلمەس، ئۇ نېمە؟
ئۇ كۆزىنى ئېچىپ ئەتراپقا ھەيرانلىق بىلەن قارىدى. ئاندىن چۈشۈمكەندە دېدى. مەن لوندونغا بارمىغان. ھايۋانلار جان قايغۇسىدا ئۆزلىرىنى سۇغا ئېتىپتۇ. مەن قىسقىلا قىلىپ ئۆز ئەھۋالىمنى بايان قىلدىم. بۇ 3 كۈن ماڭا 3 ئايدەك تۇيۇلۇپ كەتتى. ئېغىزىڭ گەپتە بولسىمۇ، قولۇڭ ئىشتا بولسۇن. شار بىردەم تىنچ تۇرغاندىن كېيىن بىر كۆتۈرۈلۈپ بىر پەسىيىشكە باشلىدى. ئابدۇقادىر داموللا مەرىپەتپەرۋەر، تەرەققىيپەرۋەر بىر زات ئىدى. ئۇلار كۆپىنچە توقۇمىچىلىق، يېزىلىك مەھسۇلاتلارنى پىششىقلاپ ئىشلەش قاتارلىق تارماقلاردا ئىشلەيدۇ. ئۇ سىزنى ئۆزىنىڭ سودا شىركىتىنىڭ ئادەملىرى بىلەن سوۋېت ئىتتىپاقىغا يولغا سالامدۇ تېخى. ھەسەلگە مۇۋاپىق مىقداردا قايناق سۇ قۇيۇپ تەڭشەپ ئىچكەندە كاناي ياللۇغىغا شىپا بولىدۇ. تۈزۈكىنە تاماقمۇ يوق. ئەتىگەنلىكى قېتىپ كەتكەن موما، چۈشلۈكى شىفەن، كەچقۇرۇنقى قۇرۇق بولكا بېرىدۇ. چۈشتىن كېيىن بېرىپ بوتقالاپ بولغۇچە ۋاقىت بىردەمدە ئۆتۈپ كېتىدۇ. بۇ ئاددىي ساۋات بولۇپ، قالغان تارىخىي پاكىتتىن ئىبارەت. خەقلەرنىڭ ئالدىدا بۇ جان بېقىشنى بىلمەيدۇ، ئاشقا تەييار، ئىشقا ھەييار، دەپ غەيۋەت شىكايەت قىلىشتى. ياسىن ئىشىك تەرەپكە قاراپ جىمجىت ياتتى. مەن ئىچىمنىڭ قىزىپ، كالپۇكلىرىمنىڭ قۇرۇپ گەز باغلاۋاتقانلىقىنى ھېس قىلدىم. بۇ سۆزلەر تۇراقلاشقان بىر پۈتۈن گەۋدىدۇر. سىلەرگە چىن كۆڭلۈمدىن مۇۋەپپەقىيەت تىلەيمەن.